بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭكى 61-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا كۈن تەرتىپتىكى ئەڭ يېڭى تېمىلارنى شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت ئۆتكۈزۈپ، سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، دۇنياۋى ئۆزگىرىشلەر ۋە شەرقىي تۈركىستان تېمىسىدا سۆھبەت ئۆتكۈزىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز ۋە شۇنداقلا بۇ پروگراممىمىزنىڭ دائىملىق ئەزىز مېھمىنى بولغان، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ئەنقەرەدىن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئەلۋەتتە، بىز ئۆتكەن سانىمىزدا مۇشۇ سۈرىيەدىكى ۋەزىيەت، سۈرىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى قولغا كەلتۈرگەن نەتىجىلىرى دېگەندەك مەسىلىلەر ھەققىدە سۆھبەت ئۆتكۈزگەندىن بۇيان بىر ئايدىن ئازراق ۋاقىت ئۆتتى. ئەلۋەتتە، نۇرغۇن تېمىلار يىغىلىپ قالدى. بۈگۈن ئىنشائاللا، ھۆرمەتلىك دوكتور، بىراز چارچىتىشىم مۇمكىن. سوئاللىرىم بەك جىق، ئىنشائاللا ۋاقتىمىز يەتكەنچە ئەڭ قىسقارتىشقا تېگىشلىك شەكىلدە قىلىشقا تىرىشايلى. ئالدى بىلەن ۋەتەننىڭ ئىچىدىن باشلىساق، ئەلۋەتتە بۇ خىتاي تاجاۋۇزچىلىرى شۇنچىۋالا بۈگۈن ئەمدى مۇشۇ قارايدىغان بولساق، 2024نى تۈگىتىپ، 2025كە كىرگەندىن باشلاپ ئارقا-ئارقىدىن نۇرغۇن يىغىنلارنى ئېچىۋاتىدۇ. ۋە ئىلگىرىكى مۇشۇ 2024-يىلدىكى پۈتۈن قىلغان تاجاۋۇزچىلىقلىرىنى ھەممىسىنى مۇئەييەنلەشتۈرۈپ، خۇلاسىلەپ قىلغان سانلىق مەلۇماتلىرىمۇ قانداق جىنايەتلەرنى قىلغانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بۇ قېتىممۇ 10-نۆۋەتلىك، يەنى مۇشۇ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ 10-نۆۋەتلىك 13-ئومۇمىي يىغىنى 5-يانۋاردا ئېچىلىپ، بۇ يەردە بىر يىللىق جىنايەتلىرىنى مۇئەييەنلەشتۈرۈپ بولغاندىن كېيىن، 2025-يىلدا يەنە ئوخشاش، يەنە بۇ ئىچكى تاشقى كۈرەشنىڭ ئەڭ كۈچلۈك شەكىلدە داۋام قىلىدىغانلىقىنى تەكىتلىدى ئەمدى. قارايدىغان بولساق، نۇرغۇنلىغان خىتايغا بېسىم بولۇۋاتىدۇ، بۇ جىنايەتلىرى داۋاملىق ھەممە يەردە ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. بۇنىڭغا ھەتتاكى مۇشۇ بىر ئاينىڭ ئىچىدە، ئۆتكەن سىز بىلەن سۆھبەت قىلغاندىن تارتىپ مۇشۇ بىر ئاينىڭ ئىچىدە يەنە بەلكىم 30دىن كۆپرەك خىتاي شىركىتى جازاغا ئۇچرىدى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدە. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە يەنە ئوخشاش بۇنى بىراز بىر تۆۋەنلىتەي، بۇنى بىراز بىر خەلقئاراغا بىر ئېلان قىلغاندا بولسۇن، بىراز نومۇس قىلاي دېيىشنى بىلمەي، يەنە ئوخشاش شەكىلدە كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈردى ئەمدى. بۇنى قانداق بىر شەكىلدە ئانالىز قىلىسىز سىز ئەمدى خىتاينىڭ بۇ ھالىتىنى؟ ئەمدى خىتاي جەھەتتىن قارايدىغان بولساق، يەنى مەقسىتى شەرقىي تۈركىستاننى ئۆزىنىڭكى خىتاينىڭ زېمىنىگە ئايلاندۇرۇش، بۇ زېمىندىكى خەلقىنىمۇ خىتايلاشتۇرۇش. مەقسەت بۇ. بۇنداق بولغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن خىتاي مەيلى ھازىر ماڭغۇزۇۋاتقان بۇ يېڭى يىپەك يولى پروژىسى بولسۇن، پروژېكت بولسۇن، مەيلى بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن جەنۇبىي ئاسىيا بىلەن مۇنداق ھېلىقى بېقىندۇرۇش، ئۇلارنى شەرقىي تۈركىستانغا بېقىندۇرۇش ياكى شەرقىي تۈركىستان جەلپ مەركىزى بولۇپ، ئۇلارنى شەرقىي تۈركىستانغا تارتىش دېگەندەك بۇنداق ئىستراتېگىيەسى بولسۇن. ۋە خىتاينىڭكى كۈچلەنگەن خىتاي تالاغا يېيىلىش لازىم. بۇ يېيىلىشنىڭ بىرسى شەرقتىن، بىرسى غەربتە بولىدۇ. غەربتىن يېيىلىش ئۈچۈن شەرقىي تۈركىستان بىر دارۋاز. شۇنداقلا بۇ ياۋراسىيا بىلەن خىتاينى باغلىغان بىر كۆۋرۈك. بۇ دارۋاز يېپىلىپ قالسا، كۆۋرۈك يىقىلىپ كەتسە بولمايدۇ ئەمدى خىتاي جەھەتتىن دېگەندە. شۇنىڭغا بۇ شۇ مەنپەئەتلەرنى قوغداپ قېلىش ئۈچۈن، باشقا دۆلەتلەرنىڭ شەرقىي تۈركىستانغا قول سالماسلىقى ئۈچۈن مۇشۇ يەردىكى خەلققە بۇ ئېلىپ بارغان زۇلۇمنى داۋام قىلىۋاتىدۇ. زۇلۇم سىياسىتى داۋام قىلىۋاتىدۇ. بۇرۇنقىغا قارىغان چاغدا شەكىل جەھەتتە ئۆزگەردى. بۇرۇن قورقماي لاگېرلارنى قۇرۇپ ھەمدە رەسىملەرنى تارتىپ ھەممە دۇنياغىمۇ كۆرسىتەتتى. ھازىر ئۇنى تېخىمۇ مەخپىي قىلىدىغان بولدى. بۇ سوتلاپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن تۈرمىگە تاشلاش لازىم، ئەمما سوتنى بەك جىق، سوتلاۋاتقان جەرياننى بىز كۆرمەيۋاتىمىز. بەزى يەرلەردە بۇ جۈليۇسو دېگەن ۋاقتىنچە تۇتۇپ تۇرىدىغان يەرلەردە ھازىر، بۇرۇن 15 كۈندە تۇتۇپ تۇرالاتتى، ئەمما ھازىر ئايلار، يىللار تۇتالايدىغان بولۇپ قالدى. شۇنىڭغا ئىسمىنى ئۆزگەرتكەن بىر شەكىلدە بۇ زۇلۇم داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى دەۋاتقان، شەرقىي تۈركىستاندا قىلىۋاتقان بۇ زۇلۇمنى يوشۇرۇش ئۈچۈن خىتايمۇ قاتتىق تەشۋىقاتلارنىمۇ قىلىۋاتىدۇ. ھەم چەت ئەللىكلەرنى گەپكە قىلغۇزۇۋاتىدۇ، ھەمدە شەرقىي تۈركىستانلىقلارنىمۇ گەپكە قىلغۇزۇۋاتىدۇ. ۋە ئويۇن، تاماشا، تاماق يەيدىغان، ئىچىدىغان نېمە بولسا، ئاشۇلارنى كۆرسىتىپ، شەرقىي تۈركىستان باياشات بىر ھاياتتا ياشاۋاتقانلىقىنى ۋە بۇنداق زۇلۇمنىڭ ھېچ بولمىغانلىقىنى، يەنى كۆرۈنۈش، بۇ خىتاينىڭكى سىياسىتى بىلەن بۇنىڭ ئىسمى ئىماژ پروژېسى. خوش، خوش. يەنى ئىماژنى تۈزىتىش، ئوبرازنى تۈزىتىش پروژېكتى بولغاچقا، دۇنياغىمۇ ئاشۇنداق تەتۈر تەشۋىقاتلارنى قىلىپ، كى بۇ بەزى خىتايغا يېقىن ياكى خىتايدىن مەنپەئەت كۈتكەن بەزى يۇتۇبېرلار بولسۇن، بەزى بۇ ژۇرنالىستلار بولسۇن، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ قانداق ئېسىل بولۇپ كەتكەنلىكىنى دۇنياغىمۇ تونۇتۇۋاتىدۇ. يەنە بىر چەتتە، ھازىر بۇ خەلقئارانىڭكى ھېلىقى مەۋجۇت تۈزۈملەر، سىستېمىلەرمۇ بۇزۇلۇپ كېتىپ بارىدۇ. ھەممە دۆلەت ياكى رايون خاراكتېرلىك تەشكىلاتلار ھازىرقى بۇ چۇۋۇلۇۋاتقان، بۇزۇلۇۋاتقان بۇ خەلقئارا مۇناسىۋەتتە تۈزۈمگە قارشى ھەممىسى ئۆزىنىڭكى دەردى بىلەن شۇغۇللىنىپ كېتىپ بارىدۇ. خوش، خوش. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ زۇلۇملارغا قارشىمۇ بۇرۇنقىدەك مۇنداق نېمە، تەسىرلىك ياكى نازۇك قارايدىغان ئەھۋاللار كېتىپ بارىدۇ. خىتايمۇ مۇشۇنداق بىر پەيتتىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاندا بىر ئىقتىسادنى كۈچلەندۈرۈش ۋە خەلقنىڭ ئىقتىسادىنى قوغداپ قالساق، يەنى بۇنى باياشات ھاياتقا باغلىساق، ئۇلارمۇ جېدەل چىقارمايدۇ، يەپ ئىچىپ ئوينايدۇ، تاماشا قىلىدۇ دەپ، شەرقىي تۈركىستاننىڭ گۈللىنىشىنى ئالاھىدە بىر سىياسەت بىلەن ماڭغۇزۇۋاتىدۇ. ھازىر بولۇپمۇ مۇشۇ تۇرىزم بىلەن بۇنىمۇ جانلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنى يىلدا 7-8 مىليون خىتاي كېلىپ كېتىپ بارىدۇ بۇ رايونغا. مەيلى قانچىلىك پۇل تاشلىدى، قانچىلىك پۇل تاپتى، ئۇ چەتتە ئېنىق بىر رەقەم بولمىسىمۇ، بۇنچە جىق ئادەملەرنىڭ كېلىپ كېتىشى ھەمدە تۇرىست بىلەن ئەمەس، ھەمدە ئۆز ئالدىغا كېلىپ ئىش قىلىمەن، ئۇ بۇ دېگەنلەرمۇ نەچچە مىليون. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسىدىن كۆپ خىتايلارمۇ بۇ رايونغا كېلىپ كېتىپ بارىدۇ. يەنى بۇ كۆرۈنۈشتە شەرقىي تۈركىستاندا بىر زۇلۇم يوقتەك كۆرسىتىۋاتىدۇ. ھەمدە بۇنى تېشىپ، بۇنى پاش قىلىدىغان تەبىئىيكى چەت ئەلدىكى تەشكىلاتلار. ئەمما چەت ئەلدىكى تەشكىلاتلارمۇ ھازىرقى خەلقئارا ۋەزىيەتلەردىنمۇ ھېلىقى نەسىپىنى ئالدى-دە، ھېلىقى تەسىرگە ئۇچرىدى. خوش. شۇنىڭغا بۇ جىددىي بۇنىڭغا تەدبىر ئالماي، بىر مەزگىلدىن كېيىن خىتاينىڭ دېگەنلىرى توغرا بولۇپ، خەلقئارا تەرەپتىن قوبۇل قىلىنغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. مىسالغا، مۇشۇ 90-يىلنىڭ ئوتتۇرىدىن ئېتىبارەن خىتاي شەرقىي تۈركىستان مۇستەقىلچى ياكى خىتايدىن ئايرىلىمەن، ئەركىن ياشايمەن دېگەن ئادەملەرنىڭ ھەممىسىنى تېررورىست دەپ تونۇتتى. تەشكىلاتلارنىمۇ خەلقئارا تېررور تەشكىلاتى دېدى. شەخسلەرنىمۇ خەلقئارا تېررورىست دەپ مۇشۇنداق تونۇتتى. خوش. نۇرغۇن دۆلەت ئاشۇنىڭغا ئەگەشتى. يەنى ئۇيغۇر دېسە، شۇ تېررورىست دەپ ئاشۇنداق چۈشەنگەندە. ھازىر خىتايمۇ بۇنى ئۆزگەرتىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى ئوبرازنى ئۆزگەرتىشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭغا قارشى جىددىي بىر تەدبىر چارە-تەدبىرلەرنى ئېلىشقا زۆرۈر دەپ ئويلايمەن. خوش. خوش. ھەقىقەتەن دەپ ئۆتكىنىڭىزدەك، دوكتور، ئەمدى، يەنى قىلچىلىك نومۇس تۇيغۇسى بولمىغاندىكىن بۇ خىتاينىڭ، ھەتتا سۆزىڭىزدە ئاباي تىلغا ئېلىپ ئۆتتىڭىز، ھەتتاكى ۋەتەننىڭ ئىچىدىكى تەتۈر تەشۋىقات، ئورۇنلاشتۇرغان نۇرغۇن ساختا مەيدانلار، نۇرغۇن قەرەللىك ھالەتتە دۇنيانىڭ ھەممە يېرىدىن ئۆزىنىڭ چاپارمەنلىرىنى زىيارەت قىلدۇرۇۋاتىدىغۇ ئەمدى. بۇمۇ يەتمەي، خىتاينىڭ ئىچىدىكى تەشۋىقات چاپارمەنلىرىمۇ يەتمەي، تېشىدا قىلىۋاتقان، يەنى ئونلارچە نۇرغۇن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھەر خىل تىللاردا قىلىۋاتقان تەشۋىقاتى يەتمەي، مەسىلەن، مۇشۇ قېتىممۇ مەخسۇس مۇشۇ مېدىيا ھەققىدىمۇ يىغىن ئېچىپ، يەنە مۇشۇ ئاينىڭ ئىچىدە، مۇشۇ 2025-يىلى 7-فېۋرالدا مەخسۇس يىغىن ئېچىپ، مۇشۇ تەشۋىقاتنىڭ، يەنە بۇ يىغىنغىمۇ ئوخشاش ما شىڭرۇي، ئەركىن تۇنىياز ھەممىسى قاتنىشىپ، شۇ بىز ئاڭلاپ ھۆ بولۇپ كەتكەن قۇرۇق سەپسەتىلەر. ئاندىن كېيىن مۇشۇ تەشۋىقات بۆلۈمىنىڭكى رەئىسى ۋاڭ جيەنشىن دېگەن خىتاي بۇ يەردىمۇ، بىز مۇشۇ ئىچكى، تاشقى تەشۋىقات، ئاممىۋى پىكىر جېڭىنى ئەڭ مۇكەممەل شەكىلدە ئۆتكۈزۈشىمىز كېرەك بۇ يىلمۇ دەپ، ھەتتا بۇ قېتىم مۇشۇ ھەپتىنىڭ ئىچىدە، ئۆتكەن ھەپتە ئېلان قىلىپ، مۇشۇ قىسقا سىن مۇسابىقىسى ئېلان قىلىپ، پۈتۈن دۇنيادىن ئەسەر قوبۇل قىلىشنى باشلىغانلىقىنى، پۈتۈنلەي شۇ تەتۈر تەشۋىقاتتا ئۆزىنىڭ جىنايىتىنى يېپىش ئۈچۈن. بۇنى بىر تەرەپتىن يەنە نومۇسسىزلارچە قىلىۋاتىدۇ ئەمدى. لېكىن سىز دېگەندەك، مەسىلەن، چەت ئەلدە ئۆزى مۇستەقىل زىيارەتكە بارغانلارنىڭكى پات-پات يۇتۇبتا ئۇ يەر بۇ يەردە كۆرۈۋاتىمىز خىتاينىڭكى جىنايەتلىرىنى. ئۇنىڭغا ئىشىنىدىغانلار ۋە باشقا نۇرغۇن نوپۇزلۇق ئورگانلارنىڭكى ئېلان قىلغانلىقىغا ئىشىنىدىغانلار، يەنى ئەمەلىيەتتە كۆپ دېيىشىمىز كېرەك. ئەمدى خىتاينىڭ تەشۋىقات زۇۋانى بىلەن قىلىۋاتقان نەرسە، يەنى ئۆزىنىڭكى قىلىۋاتقان بۇنچىۋالا ئىشىنىڭكى ئاخىرقى باسقۇچتا نەتىجە بەرمەيدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ شۇنچە كۈچىشى. ئاندىن كېيىن يەنە بىر تەرەپتىن سىز ئاباي تىلغا ئېلىپ ئۆتكەندەك، خەلقىمىزنىڭ ھەممىسى باي-باياشاتلىق ئىچىدە شۇنداق راھەت ياشىتىپ، بۇلارنى بىر زۇۋانىنى چىقارماي ياشىتاي دېگەن بولسا، يەنە بىر تەرەپتىن ئەمما. لېكىن خىتاينىڭ ئۆزىنىڭ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدا چىقىۋاتقان، ئاشۇ پات-پات ئۇ يەر بۇ يەردە چىقىۋاتقان سىنلار، ئۇيغۇرلارنىڭ قانداق يەكلىنىۋاتقانلىقى، خىزمەتكە قوبۇل قىلىنماي، ھېلى ئۇ ياقتىن خىزمەت قوبۇل قىلغۇچى بىلەن ئاشۇ ساقچى ئىدارىسى ئوتتۇرىسىدا كىملىكىڭدە ئۇ مەسىلە باركەن، بۇ مەسىلە باركەن دەپ چاپتۇرۇپ، بىچارىلەرنىڭ خىزمەت تاپالماي قانچىلىك زور ئەھۋالدا قېلىۋاتقانلىقىنى، ئاشۇ ۋەتەندىكى شۇ خەلقىمىز ئۆزىنىڭكى تېلېفوندا ئاشۇ يەردىكى بولۇۋاتقان ئىشلارنى ئاشكارىلاۋاتىدۇ. خەلقىمىزنىڭ ھەممىسى باياشات ئىقتىسادىي جەھەتتىن بۇلارنى باي قىلىپ، زۇۋانى چىقمايدىغان قىلىۋېتەي دېگىنى يوق خىتاي. ئۆزىنىڭ خەلقىنى سەمەتىۋاتىدۇ. ئۆزىنى كۈچەيتىۋاتىدۇ. ئۇ خەلق ئۇ يەرنىڭ ئىگىلىرى بولغان خەلق ئاشۇنداق ئۇياق بۇياقتا ئىتتىرىلىپ، مۇشۇنداق زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ. بۇنى قانداق بىر شەكىلدە ئەمدى سىز يۇقىرى تىلغا ئېلىپ ئۆتكەنلەر بىلەن قانداق باغلايمىز بۇنى ئەمدى؟ بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئاتا بوۋىسى شەرقىي تۈركىستاندەك بىر زېمىننى ئەۋلادلىرىگە مىراس قىلىپ بەرگەن. ئەمما بۇ مىراسچىلار بۇ زېمىننى قوغدىيالمىدى. سەۋەب يامان تولا. خوش. قوغدىيالمىغاندىن كېيىن ئەمدى خەقنىڭ، باشقا بىر مىللەتنىڭ قولىغا چۈشكەندىن كېيىن بۇ زۇلۇمغا ئۇچرايدىغان گەپ. بەزىلىرى خىتايغا قارشى چىقمىغان بولسىمۇ، ئۆزىنىڭكى دىنىي ۋە مىللىي ئالاھىدىلىكىنى قوغدايمەن دېگەن تەقدىردىمۇ بۇلارغا جازا بېرىۋاتىدۇ. بەزىلىرى قوراللىق بىلەن، بەزىلىرى سىياسىي يولى بىلەن خىتايغىمۇ قارشى چىقىۋاتىدۇ. بۇ خىل قارشى چىقىش خىتاينىمۇ بىئارام قىلىۋاتىدۇ. مىسالغا، بۇ يەردە شەرقىي تۈركىستاندىكى بۇ خىتاي جەھەتتىن دېگەندە مۇقىمسىزلىق ئامىللار بار دەيدۇ. ئەسلىندە بۇنىڭ سەۋەبى خىتاينىڭكى ئىشغالى. ۋە خىتاي ئىشغال قىلىپ بولغاندىن كېيىن بۇ زېمىننى سۈمۈرۈش، ئىقتىسادىي جەھەتتىن سۈمۈرۈش، سىياسىي جەھەتتە قاتتىق قوللۇق بىلەن باشقۇرۇش. بۇنىڭكى سەۋەبىدىن شەرقىي تۈركىستانلىقلار خىتايغا قارشى چىققان، ماندا بىر نەتىجە چىقىۋاتىدۇ. يەنى سەۋەب باشقا، نەتىجە باشقا. ئەمما خىتاي ھاكىمىيىتى مۇشۇ نەتىجىنى، يەنى خىتاينىڭكى زۇلۇمىدىن خىتايغا قارشى چىققان بىر ھەرىكەتنى سەۋەب دەپ كۆرسىتىۋاتىدۇ. بۇ خەقلەر ئاشۇ ئولتۇرغان يەردە جىم تۇرماي، ئاشۇنداق ھاكىمىيەتكە قارشى چىقىۋاتىدۇ. بۇلارنى مۇنداق باقساق، ئانداق باقساق دەپ. ئەمما مۇنداق ئىشغال قىلىپ، ئانداق سۈمۈرۈپ، ئانداق قىيناپ، ۋە شۇنداق جىق شەرقىي تۈركىستانلىقلار مۇشۇ زېمىن ئۈچۈن، مۇشۇ خەلق ئۈچۈن جاننى بەردى، قان تۆكۈلدى. غازى بولغانلار بار. بۇلارنى دېمەيدۇ خىتايلار. خوش. خىتاي ھاكىمىيىتى. يەنى خۇددى بۇ زېمىن تارىختىن بېرى خىتاينىڭكى زېمىنىدۇر. ۋە بۇ ئۇيغۇرلار تاسادىپ بۇ يەردە پەيدا بولۇپ قېلىپ، خىتاي شۇنچە ياخشى باقسا، بۇ ئۇيغۇرلار مىننەت كۆرسەتمەي، يەنە بۇ نانكۆرلۈك قىلىۋاتىدۇ دېگەندەك تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان تارىخىنى، ئۇيغۇر تارىخىنى، ھەتتا خىتاي تارىخىنى ياخشى بىلمىگەن ئادەملەر ئاسانلا ئىشىنىپ كېتىدۇ. چۈنكى ھەممە ئادەم بېرىپ تارىخ ئوقۇيمەن دەپ ئوقۇمايدۇ ھازىر. خوش. بۇنداق نەچچە يۈز بەتلىك نەرسىلەرنى ئوقۇپ، يەنى ئېھتىياج تۇيسا، مەجبۇر قالسا ئوقۇيدۇ-دە. ئەمما خەلقئارادىكى بۇ پۇقرالارنى ھەممىڭلار ئوقۇڭلار دەپ زورلىغىلى بولمايدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى ھەر خىل ئېلېكترونىك ۋاسىتىسى بىلەن دۇنياغا تونۇتۇۋاتىدۇ، بىلدۈرۈۋاتىدۇ، مەتبۇئاتلاردا يېزىۋاتىدۇ. بىر خىتاينىڭ ھەقلىق بولغانلىقىنى كۆرسىتىشكىمۇ تىرىشىۋاتىدۇ. خوش. ۋە شۇ ھەقلىق دەپ كۆرسەتكەن تەقدىردە خىتاي 5000 يىللىق بىر مەدەنىيەت تارىخىغا ئىگە بولغان بىر خىتاي، ھەر دائىم مەدەنىيەتلىك بولغان ۋە بۇنداق باشقا مىللەتلەرگە، خىتاي بولمىغان باشقا مىللەتلەرگە تەڭ باراۋەر قاراپ كەلگەن. ھەرگىز باشقا دۆلەتلەرنىڭ توپرىقىغا كۆز تىككەن ئەمەس. بۇ غەربلىكلەر ئۆزىنىڭكى زېمىنىدىن نەچچە يۈز، نەچچە مىڭ كىلو، 10 مىڭ كىلومېتىر يىراق يەرلەرنى ئىشغال قىلىپ قىلدى. بىز ئۇنداق باشقا بىر زېمىن، باشقا قىتئەگە بېرىپ قىلمىدۇق دەپ، ئۇ كەلىمە ئويۇنىنى ئويناۋاتىدۇ. يەنى سەن ئەتراپقا يېيىلىپ ئىشغال قىلىۋاتىسەن-دە، ئالا باشقا قىتئەگە بېرىپ يېيىلىۋاتىدۇ. ئەمما ھەممىسى يېيىلىش، بۇ سۆمۈرگىچىلىك، مۇستەملىكىچىلىك جەھەتتىن ھەممىسى ئوخشاش. ئەمما خىتاي ئۆزىنى ناھايىتى ياخشى، بۇ ئىماژنى، ئوبرازنى ناھايىتى ياخشى ياساپ كۆرسىتىۋاتىدۇ. ئەمدى خىتاينىڭكى بۇ ساختىپەزلىكنى تېشىپ دۇنياغا تونۇتۇش ئۈچۈنمۇ بەكمۇ ئاسان ئەمەس، يەنى بىر جەھەتتىن دېگەندە. چۈنكى بۇندىن ئەۋۋەل خىتاينى تونۇتقان نۇرغۇن كىتابلار، ماقالىلەر ھەممىسى ئەۋۋەل مەن دېگەندەك 5000 يىللىق بىر مەدەنىيەتكە ئىگە بولغان بىر مىللەت باشقا مىللەتلەرنى ئېزىپ قىلمايدۇ. شۇ ئۇيغۇرلار ئەسكى بولغاچقا، خىتاينى ئاۋارە قىلغاچقا، خىتاي ئۇلارنى جازالاۋاتىدۇ دەيدىغان مۇنداق بىر مەنتىقىنىمۇ ياراتتى. شۇنىڭغا بۇلارنى تۈزىتىش ئۈچۈن خىتاينىڭكى تارىخى، مەدەنىيىتى، كۈلتۈرى، ئۆرپ-ئادەتلىرى، پەلسەپىلىرى دېگەندەك، ھەتتا تىل ئەدەبىياتىغىچە بۇلارنى دۇنياغا ياخشى تونۇتۇشقا توغرا كېلىدۇ. بۇنى تونۇتۇش ئۈچۈن ھېلىقى بىر بىلىمنىڭكى كۆپلۈكى بىلەن شۇنداقلا بىلىمنىڭ چوڭقۇرلۇقىغىمۇ ئىگە بولۇش لازىم. بۇ يېتەرسىز بولغاندىن كېيىن دۇنياغىمۇ بۇلارنى تونۇتۇشقىمۇ قىيىن بولۇۋاتىدۇ. ھازىر خىتاي ماۋۇ سۈنئىي ئەقىلنىڭكى كۈچىدىن پايدىلىنىپ ئەمدى دۇنياغا ئۆزىنى تېخىمۇ ياخشى تەشۋىق قىلىشقا تىرىشىدۇ. بۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلارمۇ بىر چارە تەدبىرىنى تېپىشقا توغرا كېلىدۇ. يەنى يۈكسەك تېخنولوگىيەنى قانداق ئىشلىتىش ۋە ئۆزىنىڭ پايدىسىغا قانداق ئىشلىتىش ۋە دۈشمەنلەرنى قانداق پاش قىلىش دېگەن مەسىلىلەردە جىددىي بىر باش قاتۇرۇش لازىم ئەمدى. ھازىرقى پەيت خىتاي بۇ ترامپ ھاكىمىيىتى كەلگەندىن بېرى نۇرغۇن نەرسىلەرنى، ھېلىقى قائىدىلەرنى بۇزۇۋاتىدۇ. بۇرۇن ھەممە ئادەم ئۆگىنىپ قالغان بەزى تۈزۈملەر، سىستېمىلەر بۇزۇلۇۋاتىدۇ. بۇ بۇزۇلغاندىن كېيىن قايلامقانچىلىق چىقىدۇ. بۇ قايلامقانچىلىق خىتاينىڭ بايا ھېلىقى ھىيلە-مىكىرلىرىنى ئويناش ئۈچۈن يەنە بىر ئىمكانمۇ يارىتىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر جىددىي بىر پەيتتە شەرقىي تۈركىستانلىقلار دەرھال بىر قارشى ھەرىكەتكە ئۆتۈش لازىم دەپ ئويلايمەن. خوش، خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى ھەقىقەتەن نەرىدىن ۋەتىنىمىزنىڭكى ئەھۋالىنى ئىنسان نەرىدىن تۇتۇپ سۆزلىسە شۇنداق ئېچىنىشلىق. ھازىر بىر كۆرۈنۈش بار مۇشۇ. مۇشۇ يىلمۇ ئەمدى ھەر يىلى خىتاي ئۆزىنىڭكى خىتايلىرىغىمۇ زورلىيالمىغان چاغانلىرىنى خەلقىمىزگە ھەر خىل شەكىلدە خىتاينىڭ ئۆزىنىڭ بايراملىرىنى، ھەر خىل بايرام بولسا مەجبۇرىي قوشماق تۇغقان، ئۇ بۇ مۇشۇ بىللە ئۆتكۈزسەن دەپ مەجبۇرلاپ كېلىۋاتقانلىقىنى بىلىمىز. بۇ يىل مەسىلەن مۇشۇ بىچارە ئۇيغۇرلارنىڭكى ھازىر چىقىشى مۇمكىن، كۆرۈۋاتىسىز ئېكراندا. مۇشۇ يۈزلىرىنى قاراپ بېقىڭ يەنى. بۇ يىل مەن ماۋۇ سۈرەتنى كۆرۈپ ئەمدى رەسمىي ئاجايىپ كۆڭلۈم ئېلىشتى ئەمدى. ماندا بىر ئەھۋالنى شەرقىي تۈركىستان خەلقى قاراپ بېقىڭ يەنى. بۇنداق بىر ئەھۋالنى مەن چوڭ بولۇپ كۆرۈپ باقمىدىم، بىزنىڭ ئاتا-ئانىمىزمۇ كۆرمىگەن بولۇشى مۇمكىن ئەمدى. خىتاينىڭ پۈتۈن ئۆلكىلىرىدىكى خىتايلارنىڭ ئۆزى قىلمايدۇ-دە، ما ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىغا قاراپ بېقىڭ. مۇشۇ ھالەتكە قىلىپ ئۇيغۇرلىرىمىزنى مۇنداق ياساپ، مېنىڭ مۇشۇ بايرىمىمنى مۇنداق ئۆتكۈزسە. يا بۇ قاندا بىر نومۇسسىزلىق ئەمدى، ئويلاپ بېقىڭ ئەمدى. بۇنى، بۇ قاندا بىر، بۇنىڭغا بىر ئەمدى يا ئۇ خەلق ۋەتەننىڭ ئىچىدىن بەزى دەپ كېتىدۇ، يا مۇشۇنىڭغا بىر قارشى چىقىپ، بىر جېنىنى بەرگۈدەك ئىنسانمۇ قالمىغانمىدۇ بىز دەپ ئەمدى. يا ئادەمنى ھەقىقەتەن ئېچىندۇرىدۇ يا. بۇنىڭ قاندا بىر، يەنى بۇ قايسى پسىخىكا بىلەن قىلىۋاتىدۇ خىتاي بۇنى ئەمدى؟ بۇ خەلققە يەنى ئۆزىمۇ قىلمايدىغان بۇ ئىشنى بىزگە نېمىشقا بۇنداق زورلايدۇ؟ بۇ نومۇسسىزلار. يەنى ئەمدى ئۇنىڭ كەينىدىن بىز نېمىشقا مۇنداق بۇنىڭغا بىر جاۋاب بېرەلمەيدىغان، بۇنىڭغا راۋۇرۇس ئەجەللىك جاۋاب بېرەلمەيدىغان ئەھۋالغا چۈشۈپ قالدۇق يەنى. يەر يۈزىدە ئىشغالىيەتكە ئۇچرىغان، باشقا بىر زېمىن يۈزىدە، يەنى ئىشغالىيەتكە ئۇچراپ، ئىشغال قىلغۇچى تەرىپىدىن مۇشۇنداق مەجبۇرلانغان بىر خەلق دۇنيادا بىر ئۆرنەك بارمۇ، دوكتور؟ بۇ ئىنسانلارنى مېڭىنى يۇيۇپ، خىتايلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. يەنە بىر چەتتە شەرقىي تۈركىستاننىڭكى مەلۇم شەھەرلەردە، كەنتلەردە بۇرۇنقى خىتاينىڭكى مەنبەلەردە يېزىلغان ياكى ئۇ يەردىن مەلۇمات تاپقان مەلۇماتلار بىلەن بۇ شەھەرلەرنىمۇ كونا شەھەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. مىسالغا، خوتەننىڭكى نۇرغۇن شەھەرلىرى، يوتقان دېگەن يەرلەر. ئۇ يەرنى تا شۇ نەچچە يۈز يىل ئەۋۋەلكى خوتەننىڭكى شەھىرىگە ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى بۇ يەردە ھەم مىللىي جەھەتتىن، ھەم دىنىي جەھەتتىن سېنى ئۇزاقلاشتۇرۇۋاتىدۇ، يىراقلاشتۇرۇۋاتىدۇ. يەنى شېھىرىن ئاشۇنداق تۇرسا، ئۇنىڭدىن كېيىن خىتاي ئىشغالچىلارنىڭ ھەيكەللىرىنى ھەممە يەرگە تىكىپ، ئۇلار ھەققىدىمۇ نۇرغۇن ھېلىقى مۇراسىملار قىلىنىدىغۇ. مېڭەڭنى يۇيۇپ، سېنىڭ مىللىتىڭنىڭ، سېنىڭ ئاتا-بوۋاڭ ھەققىدە ھېچ مەلۇماتىنى بەرمەي، تىل ئۆگىنىش، يەنى ئۇيغۇر تىل ئۆگىنىشتىمۇ ساڭا ئىمكانلارنى بەرمىگەندىكىن، سەن ئۆزۈڭنىڭ كىملىكىنى يىتىرىپ قويسەن. كىملىكىنى يىتىرىپ قويسا، ئەمما فىزىكىي بولۇپ، يەنى فىزىيولوگىيە جەھەتتە سەن بىر ئىنسان. بەدەن بار، ئىچ ئورگان بار، كۆزۈڭ بار، قۇلاق بار. ئەمما سېنىڭ مېڭەڭ ۋە ياكى مەنسۇپ بولغان ئۇ كىملىك سەندە قالمايدۇ. ئۇ ۋاقتىدا ئىنسان بۇ جانلى دائىم كىملىك ئىزدىنىشنىڭكى يولىغا كىرىدۇ. سەن ئۆزۈڭنىڭ كىملىكىگە ئىگە بولالمىغاندىن كېيىن، خىتاي ساڭا جۇڭخۇا مىنزۇ، بۇ كىملىكنى سۇنىدۇ ساڭا. جۇڭخۇا مىللىتى. ئۇ ۋاقتىدا سەن جۇڭخۇا مىللىتىنىڭ كىملىكىنى قوبۇل قىلغان بولىسەن. بۇنى قوبۇل قىلساڭ، ساڭا جىق پايدىسى بار. ھەمدە بۇ زامان ئىچىندە سەن ئاستا-ئاستا ئاشۇنداق خىتايلىشىسەن. تارىختىمۇ مىسالغا مۇشۇ خەن سۇلالىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان جەرياندا مۇشۇ كۇچانىڭكى پادىشاسى خەن سۇلالىسىغا بېرىپ، خىتاي پەدىسى بىلەن قىلىش. خوش. تور كېتىپ قالدىمۇ، دوكتور؟ يا بۇ ئېشەك، قاتىر، يەنى ئېشەك ئاتتان تۆرەلگەن، خوش، خوش. پەيدا بولغان قاتىر دەيدۇ. بۇ ئۆز ۋاقتىدا بۇ نېمە، كۇچاچە دېدىمۇ، ئاقسۇچە دېدىمۇ بىلمەيمەن. ئەمما خىتايچىدا بۇ سەن ھېچنېمە ئەمەس دېگەن بىر مانادا ئىشلىتىدۇ. بۇمۇ خىتاينىڭكى ھېلىقى ماقال تەمسىلگە ئايلانغان بىر سۆز. ھېچنېمە ئەمەس يەنى. ھايۋانمۇ ئەمەس، ئىنسانمۇ ئەمەس، سەن ھېچنېمە ئەمەس دېگەن. يەنى ئۆز ۋاقتىدا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بەزىلىرى، يەنى بۇ ماڭكۇرت دەيمىزغۇ ئەمدى. ماڭكۇرت ئىنسانلار قىلىپ باققان خىتايلارنى دوراپ. مىسالغا، مانچۇرلار ئۆز ۋاقتىدا مۇشۇ ئەڭ يۇقىرى، بۇ ۋاڭ دەيدىغان پادىشاھلار بارغۇ، شەرقىي تۈركىستان پادىشاھلار، مانچۇرلارغا بېقىنغانلار. ئۇلار ئەگەر خالىسا، مانچۇرلاردەك كىيىنىپ ۋە چېچىنى، ئالدى تەرەپنى، باشنىڭ ئالدى تەرەپنى قىرقىپ، چېچىنى ئانداق باغلاش بولىدۇ دەيدۇ. خالىسا دەيدۇ. ئەمما يۇقىرى بولمىغان ئەمەلدارلار ۋە پۇقرالار ھېچبىرسى مانچۇرلاردەك ياشىمىسۇن دەيدۇ. يەنى بۇلارنىڭ ئۆرپ-ئادەتلىرى بار، ئاشۇنداق ياشىسۇن. ئەمما مانچۇرلار خىتاينى ھەر جەھەتتىن زورلىغان. ھازىرقى خىتاينىڭ توي قىلىش شەكىللىرى مانچۇرلاردىن دوراپ كەلگەن. كىيىم-كېچەكلەرمۇ مانچۇرلاردىن دوراپ كەلگەن. نۇرغۇن قائىدىلەر مانچۇرلاردىن دوراپ كەلگەن. يالغۇزلا خىتاي، بۇ ئىنقىلابچىلار، 1911-12دىكى ئىنقىلابچىلار چېچىنى، قۇيرۇقىنى كېسىۋەتسىلا خىتاي بولىدۇ ئەمەس. مانچۇرلارنىڭ نۇرغۇن نەرسە خىتايلارغا سىڭىپ كەتكەن. خوش. يەنى خىتاي بولسا ئۇلارنى مانچۇرلاشتۇرۇشقا تىرىشقان خىتايلار. ئەمما ئۇيغۇرلار، تىبەتلەر، موڭغۇللار كەلگەن چاغدا ئۇنداق زورلىغان ئەھۋال بولمىدى. پەقەت زوزۇڭتاڭنىڭكى ئىشغالى بىلەن بىرلىكتە بۇ مانچۇرلاشتۇرۇش ئەمەس، خىتايلاشتۇرۇشمۇ باشلىغان شۇ ۋاقىتلاردا. خىتايچە ئۆگىنىشنى زورلاپ باقتى، تەشۋىق قىلىپ باقتى. بۇ نۇرغۇن ئۇيغۇرلارمۇ شۇ ۋاقتىدا بىر خىتايچىمۇ ئۆگەندى ۋە شۇنداقلا مانچۇر ئىدارىسىغا باغلانغان تەقدىردە شەرقىي تۈركىستاندا بەزى ۋەزىپىلەرنى ئالدى. شۇنداق تۇرۇقلۇق، بۇ خىتاي ئېڭىدا بولغان بۇ ئەمەلدارلار بۇ ئۇيغۇرلارغا بەك ئىشىنىپ كەتكەن ئەمەس يەنى. ھەمدە بۇ خىتايچە بىلىدىغان، مانچۇرچە ئەمەس، خىتايچە بىلىدىغان بۇ ئۇيغۇرلارنى قالغان تۆۋەن سىنىپتىكى ئۇيغۇرلارنى بوزەك قىلىش ئۈچۈن يېتىشتۈردى. شۇنىڭ بىلەن يۇقىرىدا خىتاي، ئوتتۇرىدا مۇشۇنداق ئىككى تىلنى بىلىدىغان ئۇيغۇرلار، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تۆۋىنىدە بولسا ئاشۇ پۇقرا ئۇيغۇرلار. يەنى خىتايلار ئۇ ئۇيغۇرنى ئېزىدۇ، ئۇ ئۇيغۇر ئەمەلدارلار ئۇيغۇر پۇقرانى ئېزىدۇ. ھازىر قاراپ باقساق، ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالىمۇ بۇنىڭغا ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى شەرقىي تۈركىستاندا ئەمەلدارلار ئەگەردە ئۆزىنىڭكى مەدەنىيىتىگە، ئۆرپ-ئادىتىگە، كىملىكىگە ساھىب چىقىمەن دەيدىغان بولسا، رامازان ئېيى بىلەن ماۋۇ رامازان بايرام، يەنى روزا بايرىمى بىلەن قۇربان بايرامنىمۇ مۇشۇنچىلىك قۇتلاش لازىم. ئەمما كۆرۈۋاتىمىزكى، ھازىرقى مۇشۇ خىتاينىڭكى نۇرغۇن مۇشۇنداق فېستىۋاللارغا قارىغان چاغدا ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ رامازان، روزا بايرىمى ۋە قۇربان بايرىمى مۇشۇ خىتاينىڭكى قىلغۇزۇۋاتقان، ئۇيغۇرلار قىلغۇزۇۋاتقان مۇشۇ مۇراسىمنىڭكى 1% ئەمەس. يەنى خىتاينىڭ مۇنداق بىر بايرىمى بولسا نەچچە كۈن قويۇۋېتىدۇ. ئەبەقە كۆرسەتكەنلەرنى تەييار قىلىش ئۈچۈن بىر نەچچە ئاي تەييارلىق شۇ گەپ شۇ. ئەمما رامازان، روزا ھېيتى كېلىپ قالغان ۋاقتىدا بىر كۈن دەم ئالىسەن دەيدۇ. ئەمما دەيدۇ، بۇ دەم ئېلىش ساڭا ئۆتكۈنچى بەردىم دەيدۇ. چۈنكى كېيىنكى كۈنلەرنىڭ بىر كۈنىدە بۇنى تولۇقلايسەن دەيدۇ. يەنى تەتىل ئەمەس ساڭا بەرگەن. قۇربان بايراممۇ ئاشۇنداق، ئاشۇنىڭغا قاراپ مېڭىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتايلىقلارنىڭكى بىر زېھنىي، يەنى بۇ ئىدېئولوگىيە جەھەتتە مۇشۇ كۇڭزىنىڭ ئىدىيەسىدىن كېلىدۇ. يەنى ھەممىڭلار مېنىڭدەك بولىسىلەر، مېنىڭدەك بولمىسا يوقىلىسىلەر دەيدۇ. بۇ مىلادتىن ئەۋۋەلكى 7-ئەسىردە سۆزلەنگەن بىر سۆز. يەنى سېنىڭ يۈرەكلىرىڭ بىزدىن بولمىسا، ماۋۇ مىللەتمۇ، يەنى بىزدىن ئەمەس دەيدۇ. خوش. يەنى بىزدەك بولىسە دەيدۇ. بۇ ئەڭ خىتاينىڭكى، مۇشۇ كۇڭزىنىڭكى ۋاقتىدا شەكىللەنگەن، پەلسەپە جەھەتتىن شەكىللەنگەن بىر چۈشەنچە بۇ. بۇنى ھازىر خىتايمۇ كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ، دايىتۇڭ دەپ. ئۇنىڭدىن باشقا بۇ داتۇڭ دەيدىغان، ماۋۇ كۇڭزىمۇ دېدى بۇنى. خىتاينىڭكى پەلسەپىسىدە بار. يالغۇزلا خىتاينىڭكى ئەتراپىدىكى مىللەتلەرنى ئوخشاشلاشتۇرۇش، يەنى ئاسسىمىلە قىلىش ئەمەس، پۈتۈن يەر يۈزىدىكىلەرنىمۇ خىتايلاشتۇرۇش. كېيىن بۇ 19-ئەسىردە بۇ مانچۇرلار، خىتايلار غەربلىكلەرنىڭكى تايىقىنى جىق يەپ كەتكەندىن كېيىن، خوش. بۇ قانداق بولۇپ قالدى؟ بىز تارىختىن بېرى جاھاننى سوراپ كەلگەن تۇرساق، بۇ بىزنىڭ دەۋاتقان باربارلار، ياۋايىلار بىزنى بوزەك قىلىپ كېتىپ بارىدۇ، بۇ دېگەن قانداق ئىش؟ دەپ ھەممە ئادەم بۇنى ئويلاپ، ماقالە، كىتاب يېزىۋاتقان ۋاقتىدا كاڭ يۈۋېي دېگەن بىر خىتايمۇ بىر كىتاب يازغان، داتۇڭشۇ دەيدىغان. ئۇمۇ دەيدۇ، دۇنيا بەرىبىر مۇشۇ خىتاينىڭكى ئىدىيەسىنى، يەنى بۇ دۇنيا قاراش ئىدىيەسىنى قوبۇل قىلىدۇ. پۈتۈن دۇنيا داتۇڭ بولىدۇ، يەنى ئوخشاشلىق بولىدۇ دەيدۇ. ھەمدە ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى، ھەتتا بۇندىن ئەۋۋەلكى گومىنداڭ ھاكىمىيىتىمۇ شۇنداق. بۇ ئوخشاشلىقنى ھېلىقى تەركىبىيمۇ ئوخشاشلىق بولۇش لازىم دەيدۇ. يەنى مۇشۇ بەدىنىمىزدىكى پۈتۈن ھۈجرىلەردىن مۇشۇ ئۆرپ-ئادەتلىرىمىز ۋە بۇ دىنىي ئېتىقادىمىز، چۈشەنچە، ئەدەبىيات، شېئىر يېزىش، مۇزىكا، تانس، ھەممە نېمە ئۇسۇل خىتايغا ئوخشاش بولۇش لازىم. بۇنى توڭجىخۇا دەيدۇ خىتايلار. يەنى ھوموجېنلەشتۈرۈش. نەتىجىدە بۇ شەرقىي تۈركىستانلىقلارنى خىتايلاشتۇرۇۋەتكەندىن كېيىن بىراز راھەت بولىدىغان ئوخشايدۇ، ئەمما تارىخقا قارايدىغان بولساق، خىتايمۇ خىتاي ھاكىمىيىتىگە مەيدان ئوقۇپ ياكى خىتاي ھاكىمىيىتىنى يىقىتىۋەتكەن نۇرغۇن مىساللار بار. يەنى خىتاينىڭكى ھازىرقى ئويى، يەنى ئەڭ ئازدا مۇشۇ بىزگە يات بولغان، مەيلى تىلدا، ئەدەبىياتتا، كۈلتۈردە، ئۆرپ-ئادەت، بۇلارنى باشتا بىر يوقىتىۋېتەيلى دېگەن بىر زېھنىيەت مەۋجۇت. ھەمدە بۇ چەت ئەللىكلەر، بۇ خىتايغا قارشى چىقىۋاتقان چەت دۆلەتلەر بۇ شەرقىي تۈركىستان قول سالمىسۇن دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بار. ھەمدە بۇ خىتاي ئوتتۇرا ئاسىيانى، جەنۇبىي ئاسىيانى، ھەتتا مۇشۇ تۈركىيەگىچە بولغان ياۋراسىيا زېمىنىدە ئۆزىنىڭ تەسىر كۈچىنى تىكلەش ئۈچۈن، نوپۇزىنى تىكلەش ئۈچۈن، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقى بۇلار ئۈچۈن مۇھىم بولغاندىكىن، ھەم بۇ ژېئوپولىتىك، ھەمدە مىللىي مەنپەئەت، ھەمدە تارىخىي زېھنىيەت، تارىختىن كەلگەن بىر زېھنىيەتتىن بىرلەشكەن بىر كۆز قاراش بار خىتاينىڭ. يەنى بىزنى يىغىپ كەلگەندە، بايا كۆپ قېتىم دېدىم، يەنى بىزنى ئاسسىمىلە قىلىش، يوقىتىش. خوش، خوش. ھە، دوكتور، ئەمدى مۇشۇ خىتاينىڭكى ئەلۋەتتە بۇ نوپۇس كىرىزىسىغا ئۇچراۋاتقانلىقىمۇ ھازىر كۆپ تىلغا ئېلىنىدىغان بولدى. خىتاي بۇنى يېرىم ئەسىرچە رەھىمسىزلەرچە ئۆزىنىڭ خەلقىگىمۇ ئىجرا قىلغان بۇ بىر بالا بولۇش مەسىلىسىنى ھازىر ئۆزىنىڭ خىتايلىرىغا ئەمدى پات-پات خەۋەرلىرىدە چىقىپ، ھەتتا خىتاينىڭ خەۋەرلىرىدە خۇددى بىزنىڭ ۋەتەندە شۇ پىلانلىق تۇغۇت ئاپشاركىلىرىنىڭ ئۆيمۇ ئۆي كىرىپ خەلقىمىزنى يىللاردىن بۇيان قاقشاتقىنىدەك، ئەمدى بۇ تۇغىسەن دەپ، بۇ ئاللىبۇرۇن بۈگۈنكى يېڭى چوڭ بولغان خىتايلارمۇ پەرزەنتلىك بولۇشنى خالىمايدىغان، ئانداق بولۇپ قالغان خىتايلارغا مەجبۇرلاپ، خىتايلارمۇ ئۆزىنىڭكى ھاكىمىيىتىگە قارشى چىقىپ، نېمانداق كۆزۈمگە كىرىۋالىسەن دەۋاتقان ئۇچۇر بىر تەرەپتە خىتاينىڭ ئىچىدە بار. يەنە بىر تەرەپ قارىسىڭىز، بىزنىڭ ۋەتەندە بۇ يولغا قويۇۋاتقان بۇ يېڭى سىياسەت تېخى ۋەتەنگە بارغىنى يوق. ۋەتەندە يەنە شۇ، ئاشۇ يېزا، پۈتۈن ۋەتىنىمىزنىڭ ئۇ يەر بۇ يەردىن چىقىۋاتقان سىنىغا قارىسىڭىز، يەنە ئاھالىنىڭ ئۇنىڭ بۇنىڭ كىرىۋاتقان ئاپشاركىلىرى، ئۇنىڭ يېنىدا يەنە پىلانلىق تۇغۇتنىڭكى خوتۇنىمۇ بىللە چۆگىلەپ يۈرىدىغان گەپ ئەمدى. بۇ نومۇسسىزلىقنى، يەنى بۇنى قانداق يۈرگۈزمەكچى خىتاي ئەمدى؟ ھەم بۇ مۇشۇ مەجبۇرىي تۇغۇت مەسىلىسىدە، خىتاينىڭ نوپۇس قېرىلىشىپ كېتىپ مۇنداق مەسىلىسىدە بۇنى غەلىبە قىلالامدۇ خىتاي بۇ سىياسەتنى؟ ھەم ئىككى خىل سىياسەت يۈرگۈزۈپ، بىزنىڭ ۋەتەندە بۇنداق تۇغۇشقا ئەركىنلىك قويۇۋەتتۇق دېگەن نەرسىنى چىقارماسلىقى مەسىلەن. بۇ كوممۇنىست پارتىيىسى، خىتاي كوممۇنىست پارتىيىسى ھەر قانداق ئىشنى قىلسا، خاتا ئىشنى قىلسىمۇ توغرا دەپ چۈشەندۈرىدۇ. نوپۇسنى چەكلىگەنلەرمۇ مۇشۇلار. نوپۇسنى چەكلىمەيمىز دېگەنلەرمۇ مۇشۇلار. قارنى ئاق دېگەنلەرمۇ مۇشۇلار. ئاقنى قار دېگەنلەرمۇ مۇشۇلار. يەنى بۇلاردا بىر ھەقىقەت مەسىلىسى يوق. مەنتىقلىق دېگەن مەسىلە يوق. بار نەرسە كوممۇنىست پارتىيە بىلەن خىتاينى باشقۇرۇش. بۇ بۇلارنىڭكى مەنپەئەتى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ئىچىدىمۇ بىر نوپۇس ئازالتىش 1980لەردە باشلىغان بىر سىياسەتنى باشلىغان. ئەمما بۇ 2000-يىلغا كەلگەن چاغدا بۇ نوپۇسنىڭكى ياراتقان خەۋپلەر ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىش باشلىدى. ئۇنىڭدىن كېيىن 2010لاردىن كېيىن خىتايلار بۇنى ئۆزگەرتمىسەك بولمايدىكەن دېگەن يەرگە كەلدى. يەنى بۇ 20-40 يىل ئارىسىدا نۇرغۇن، نېمە، بۇنى ئىككى ئەۋلاد دەپ ھېسابلىغان تەقدىردە، يەنى ئىككى ئەۋلاد نوپۇس يوق دېگەن گەپ. بۇ ھەم خىتايدىمۇ شۇنداق بولدى، شەرقىي تۈركىستاندىمۇ شۇنداق بولدى، يەنى ئۇيغۇرلاردىمۇ شۇنداق بولدى. ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى ئاز بولغاندىن كېيىن، بۇ چەكلەشنىڭ بەرگەن زىيىنى خىتايغا قارىغان چاغدا تېخىمۇ كۆپ. يەنى زىيان جەھەتتىن قارىغان چاغدا. خىتاي قانداقلا بولمىسۇن، نوپۇس كۆپ بولغاندىن كېيىن، ئۇلار 1% تۇغۇشنىڭكى پىرسەنتى 1% ئاشتى دېسە، كۆپەيدى دېسە، بەلكى 1 مىليون ئادەم بولسا، شەرقىي تۈركىستاندا 1% نوپۇس كۆپەيدى دېگەن ۋاقتىدا بەلكى نەچچە يۈز مىڭ بولۇشى مۇمكىن. يەنى ئوخشىمايدۇ بۇنى. خوش. شۇنىڭغا بۇ ھازىر خىتاي بۇنىڭكى زىيىنىنى كۆرۈۋاتىدۇ. چۈنكى ھازىر بىر بالا، مىسالغا توي قىلدى دەيلى، ئەر-ئايال ئىككىسى تۆت چوڭنى باقىدۇ. يەنى تاپقان تاپاۋىتىنى تۆتكە بۆلۈشكە توغرا كېلىدۇ. بۇرۇن ئىككىگە بۆلگەن بولسا، ھازىر تۆتكە بۆلىدۇ. يەنى دەيلىكى، پۇل ئوخشاش دەيلى. مىسالغا، ھەر ئايدا 100 كوي تاپىدۇ دەيلى. ئەمما بۇنى تۆتكە بۆلگەن ۋاقتىدا ئۇ پۇلنىڭكى ھېلىقى مىقدارى، قىممىتى ئازىيىدۇ يەنى. خوش. ھەمدە بۇ قېرىلىق نوپۇس كۆپىيىۋاتىدۇ. بۇ قېرىلىق نوپۇسنى باقمىسا بولمايدۇ. مۇشۇلارغا بېرىدىغان پېنسىيە پۇلىنىمۇ كولاپ، بەرمەي، ئاشۇنداق قىلىپ تۇتۇۋاتىدۇ. بۇلارغا بېرىدىغان مۇشۇ سېھىيە، ساغلاملىق ئۈچۈن بەرگەن پۇللارنىمۇ ئېلىپ خەجلەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستىلىغاچقا، ئىقتىسادمۇ ناچارلاشتى، خاتا سىياسەت بىلەن. ئىشسىزلىك كۆپىيىۋاتىدۇ. ئىشسىزلىك كۆپىنچە مۇشۇ ياشلاردا بولۇۋاتىدۇ. ياشلار دەيدۇ، بۇ ئىشمۇ بولمىغاندىن كېيىن بۇ قىيىنچىلىقتا ياشاپ نېمە ئىش قىلىمەن؟ ئاتا-ئانام مېنى باقسۇن، ئۆيدە ياتىمەن، قوپمايمەن. ياكى ستارباكسىغا بېرىۋېلىپ، بىر نېمە، ئىستاكان، نېمە، چاي ئېلىپ ياكى بۇ قەھۋە ئېلىپ، ئەتىگەندىن ئاخشامغىچە كومپيۇتېرنى ئېچىۋېلىپ ئەشەدە ۋاقىت ئۆتكۈزىدۇ. يەنى ئىش قىلمايدۇ دېگەن گەپ. بۇلار، بۇنى خىتايلار تاڭپىڭ دەپ بىر گەپنى تېپىپتۇ. تاڭپىڭ دېگىنى ھېلىقى يەردە يېتىۋېلىپ تۈپتۈز بولۇۋېلىش. يەنى ئىش قىلمايمەن دېگەن گەپ. خوش. بەزىلىرى بۇ خىل ياشلارنى نېيجۈەن دەپ ئىسىم بېرىپتۇ. نېيجۈەن دېگىنى ئىچىگە قاراپ ھېلىقى دۈگلەتمەك. يەنى مەن تېشىغا يېيىلىش ئەمەس، ئىچىگە قاراپ ھېلىقى تۈگۈلۈپ كېتىپ بارىمەن. يەنى يەنە ئىش قىلمايمەن دېگەن. خوش، خوش. خىتاينىڭكى ئىشى چاتاق ھازىر. بىر جەھەتتە بۇ تەشۋىق قىلىش ئۈچۈن سىياسىي بەزى تەدبىرلەرنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. بىر جەھەتتىن ئىقتىسادنى جانلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. چۈنكى بۇ ئىش ئىمكانى كۆپەيسە، ياشلار بىر ئىشقا كىرسە دەيدىغان. پەقەت مۇنداق بىر ئەھۋال بار. مىسالغا بىز بىر چىنە قاچا چېقىلىپ كەتسىمۇ، مىڭ ياماپ قويساقمۇ دەز قالىدۇ. خوش. مىسالغا بىر كېسەل بولۇپ قالساق، بىر ئەپرەس بولۇپ قالساق، مىڭ ساقايدۇق دېگەن بىلەن ئۇنىڭكى بىر دەز قالىدۇ. شۇنىڭغا بىر ئىقتىساد يارا ئالغان چاغدا ئۇنى مىڭ ياخشى تۈزەتسەڭمۇ، ئۇنىڭكى ھېلىقى دەز كەتكەن يەرلەر ئەمدى بۇنىڭدىن كېيىن ساقايمايدۇ. يەنى قالىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى 12% تېزلىق بىلەن ئىقتىسادىي تەرەققىياتى دەۋرى تۈگىدى ئەمدى. ئەمدى شۇ 3%، 5% ئارىسىدا داۋام قىلىدۇ. خېلى بىر ئۇزۇن. ئەۋەل مەن دېدىم، ئىككى ئەۋلاد ئۆتتى. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى نوپۇسىنىڭ ئوڭشىلىشى، ئىقتىسادنىڭكى ئاشۇ بۇرۇنقى 6%مۇ دەپ قويايلى، شۇ 6% تېزلىق بىلەن تەرەققىي قىلىشى، بۇمۇ ئىككى ئەۋلادتىن كېيىن بولۇشى مۇمكىن. ئەگەردە خاتا ئىش قىلمىسا، داۋاملىق توغرا سىياسەتنى ئېلىپ بارسا. ئەمما بۈگۈنكى خىتاينىڭ ھاكىمىيىتىندە خاتا ئىش قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى بۇ خاتالىقنى بەك جىق كۆردۇق كېيىنكى مۇشۇ 10 يىلدا خىتاينىڭ. مۇشۇ خىتاينىڭ مۇشۇ كۈنگە چۈشۈپ قېلىشىمۇ ئاشۇ خىتايلارنىڭكى، كوممۇنىست پارتىيىنىڭكى قىلغان خاتالارنىڭ نەتىجىسى بۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن خىتاي بەلكى ھېلىقى ئۇچۇپ ماڭىدىغان دەۋرنى ياشىيالمايدۇ، ئەمما ئۆزىنىڭ جېنىنى باقالايدىغان ۋە بۇ دىپلوماسىي جەھەتتە تېخى باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلالىسا تېخى، ھازىرقى مەن دېگەن ئۆزىنىڭ جېنىنى بېقىپ، يەنىلا شۇنداق مەن بىر چوڭ دۆلەت دەپ ياشايدۇ. بۇ يەردە چوڭ دۆلەت بىلەن قۇدرەتلىك دۆلەت، بۇ ئىككى ئۇقۇم بۇ. چوڭ دۆلەت دېگىنىمىز ئەمدى نوپۇسى كۆپ، زېمىنى كۆپ، بۇ ئىشلەپچىقىرىش نىسبەتەن كۆپ. ئەمما دۇنيادا تەسىر كۈچى بولمىغان بىر دۆلەتنى قۇدرەتلىك دۆلەت دېمەيمىز ئەمدى. خىتاينىڭ قۇدرەتلىك دۆلەت بولۇشى ئۈچۈن خېلى يىلغىچە تىرىشماق لازىم، خاتا قىلماسلىق لازىم. ئەمما بۇ مۇمكىن ئەمەس. شۇنىڭغا خىتاينىڭكى ئەھۋالى بەلكى بىر رەئىس ئۆزگەرگەن چاغدا سىياسەت ئۆزگەرسە قانداق بولىدىكى، ئەمدى بىلمەيمەن، بۇنىڭدىن كېيىن خىتاي قانداق، چۈنكى قايسى خىتاي كېلىدۇ، قانداق بولىدۇ، كۆرمىدۇقمۇ قانچىلىغانلىرىنى، يەنى بىر-بىرسىدىن بەتتەر ئەمدى. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن خىتاي لىدەرلىرى ناچار بولۇپ قالسا، خىتاي ئەمدى ئەبەقى دېگەن ۋەزىيەتلەر ئۆزگەرمەيدۇ ئەمدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ مانچۇرلارنىڭكى پادىشاھسى چيەنلۇڭنىڭ ۋاقتى بار. چيەنلۇڭنىڭ ۋاقىتلىرى. يەنى 1700نىڭكى ئاخىرلىرىغا كەلگەن چاغدا، مانچۇر دۆلىتىنىڭكى ئەڭ ھېلىقى قۇدرەتلىك ۋاقتى. ئەڭ كۈچلۈك زىرۋە چوققىسىدا بولغان. چۈنكى دۇنيا ئىقتىسادىي كۈچنىڭ 30%، 34نى تەشكىل قىلاتتى. يەنى دۇنيادا مۇشۇ 30%تەك تەشكىل قىلالايدىغان دۆلەت يوقتى ئۇ ۋاقتىدا. يەنى شۇ ۋاقىتلاردا ئەنگلىيە دۇنيانىڭ ئەڭ قۇدرەتلىك دۆلەتنىڭ بىرى ئىدى، ئۇمۇ 10% نەچچە تېخى. شۇنداق تۇرۇقلۇق، ئاشۇ چيەنلۇڭ بىلەن باشلاپ، پادىشاھ چيەنلۇڭ بىلەن مانچۇر ھاكىمىيىتى قۇدرەتلىك ۋاقتىنى تۈگەتكەن بولىدۇ. ۋە چوققىسىدىن نەگە قاراپ ماڭدى؟ تۆۋەنگە قاراپ ماڭدى. ۋە مانچۇر دۆلىتىنىڭكى چۆكۈشى باشلايدۇ. يەنى بۇ شى جىنپىڭنىڭكى كېلىشى بىلەن خىتاينىڭكى ئىقتىساد كۈچىنىڭكى چوققىسىمۇ ئەمەسمۇ، ئۇنى بىلمەيمىز. ئەگەر شى جىنپىڭنىڭ كەلگەن ۋاقىتلاردا خىتاي ئۆزىنىڭكى ھېلىقى قۇدرەتلىك چوققىسىدا ياشىغان بولسا، بۇنىڭدىن كېيىن شۇ تۆۋەنگە قاراپ ماڭدى ئەمدى. تۆۋەنگە قارىماسلىق ئۈچۈن تارىخىي تەجرىبە ساۋاقنى ئالىدىغان بولسا، ئىسلاھات قىلىش لازىم. يەنى رېفورم قىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىنمۇ كۈچلۈكرەك ئىننوۋاتسىيون، ئىننوۋەيشن قىلىش لازىم. ئەمما مۇنداق بىر ئەھۋال بار. خىتايدا ئىسلاھاتنى ئېلىپ بارساڭ، كوممۇنىست پارتىيە يوقىلىدۇ. ئىسلاھات ئېلىپ بارمىساڭ، خىتاي دېگەن دۆلەت يوقىلىدۇ. مۇشۇنداق بىر ئارىلىقتا قېلىپ قالغان بىر خىتاي بار. شۇنىڭغا خىتاي، بۇنىڭدىن كېيىنكى خىتاي لىدەرلىرىنىڭكى قانداق سىياسەت ئېلىپ بارىدىغانلىقى ناھايىتى مۇھىم. ئەگەردە خاتا سىياسەتنى ئېلىپ بارسا، شۇ تۆۋەن قاراپ ماڭىدۇ. ئەگەردە توغرا بىر سىياسەتنى ئېلىپ ماڭسا، مىسالغا دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدىمۇ خىتاي مۇشۇ نېمە، ئىقتىسادى ئاشۇ نۆلگە ئۇرۇلۇپ قالغاندا ئەمدى. شۇ يەردىن قۇتقۇزۇپ چىقتى، خىتاينى خىتاي قىلدى. يەنى مانداق لىدەرلەر چىقىپ قالسا قۇتۇلىدۇ، چىقماي قالسا خىتاينىڭكى ئاقىۋىتى بەك ياخشى بولمايدۇ. تارىختىمۇ كۆردۇق يەنى. چۈگۈلۈش جەريانىدا خىتايلار بىر-بىرسىنى ئۆلتۈرىدىغان، بىر-بىرسىنى يەيدىغان، ئاشۇنداق بىر-بىرسىگە قارىمايدىغان، ياردەمسەۋەر دېگەن، سۆيەر دېگەن نەرسە يوق يەنى. ئۇ دەۋرگە كىرىپ قالسا، خىتاي نوپۇسى تېخىمۇ ئازىلىدۇ ۋاقتىدا. خوش. توغرا دەيسىز. ھالاكىتى تېز بولسۇن بۇ دۇنياغا ئاپەت بولغانلارنىڭ دەيلى. خوش، ئەمدى مۇشۇ تايلاندتىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ مەسىلىسىگە كېلەيلى. ئەلۋەتتە، بۇ پۈتۈن دۇنيادىكى خەلقىمىز يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان مەسىلە. بۇلارنىڭ شۇ قايتۇرۇلىدىكەن، قايتۇرۇلمايدىكەن دېگەن ئاشۇ تۈرمىدىن چىققان شۇ خەت بىلەن بىللە پۈتۈن دۇنيادىكى ھەم تەشكىلاتلىرىمىز، ھەم نۇرغۇن نوپۇزلۇق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ھەتتا دۆلەت پارلامېنت ئەزالىرى ئامېرىكىدىن تارتىپ فرانسىيەگىچە بۇ قايتۇرماسلىق ھەققىدە نۇرغۇن چاقىرىقلارنى قىلدى. تايلاند باش مىنىستىرى خىتاينى 4 كۈنلۈك زىيارەت قىلغان جەريانىدىمۇ بۇ چاقىرىقلار داۋام قىلدى. ئەمدى بۇ 10 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان تۇتۇپ تۇرۇلۇۋاتقان بۇ قېرىنداشلىرىمىز مەسىلىسى نەگە بارماقچى؟ سىز بۇنى خىتاينىڭ ئىچكى ئاخباراتلىرىدىن نېمىلەر دېيىلىۋاتىدۇ بۇ ھەقتە؟ تايلاند دائىرىلىرى ھەر قانچە بۇ بېسىم سەۋەبلىك بىز قايتۇرمايمىز دېگەن بولسىمۇ، قاچانغىچە تۇتۇپ تۇرۇلماقچى بۇلار ئەمدى؟ بۇ مەسىلە ھەققىدىكى پىكرىڭىزنى ئاڭلىساق. ئەمدى خىتاينىڭكى رەسمىي مەتبۇئاتلاردا بۇ ھەقتە جىق بىر مەلۇمات يوق. تاشقى ئىشلار مىنىستىرلىقى سۆزچىسىنىڭكى بىر قىسىم گەپلەر بار. يەنى ئۆزىنىڭكى پوزىتسىيەسىنى، ئۆزىنىڭكى چۈشەنچە، كۆز قاراشلىرىنى بايان قىلغان بىر ئەھۋال بار. يەنى ئۇيغۇرلارنى ئېلىپ ئەكېلىمىز ياكى ئالمايمىز دېگەن بىر گەپنى قىلغىنى يوق ئەمدى. ئەمما خىتاينىڭكى سوتسىيال مېدىيادا ئەمدى بۇ ئۇيغۇرلارنى ئەكېلىپ بىر ئەدىۋىنى بىر كۆرسىتەيلى، ھەم ئىچىدىكى ئۇيغۇرلارغا بىر قورقۇتۇشلۇق بولىدۇ، ھېلىقى خوروزنى ئۆلتۈرۈپ، مايمۇننى قورقۇتقىلى بولىدۇ. ھەم چەت ئەلدىكى بۇ ئۆزىنى بىلمەيدىغان ئۇيغۇرلارغىمۇ بىر ئاگاھلاندۇرۇش بولىدۇ دەيدىغانلار بار. بۇلار پۇقرا خەقلەرنىڭكى، ھېلىقى خىتاي مىللەتچىلەرنىڭكى دەۋاتقان گەپ سۆزلىرى. خوش. ئەمدى تايلاندقا كەلسەك، تايلاند بۇ ئۇيغۇرلارنى يا باشقىلىرىغا بېرەلمەيۋاتىدۇ، يا ئۆزى بۇ بىر تەرەپ قىلالمايۋاتىدۇ ئۆزىنىڭ قانۇنلىرىغا قارىغاندا. يەنى بۇلارغا بىر چىقىش يولىمۇ بەرمەيۋاتىدۇ. بۇ تايلاند چالا بولسىمۇ بىر دېموكراتىيە بىر دۆلەت، ئەمما ھەربىيلەرمۇ كۈچلۈك ئۇ يەردە. پادىشاھ ئائىلىسىمۇ كۈچلۈك. ئەمما شۇنداق تۇرۇقلۇق غەرب بىلەن، بۇ ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن مۇناسىۋەتلىك بەك قويۇق ئەمەس. ۋە تايلاندنىڭكى تەرەققىياتى كۆپرەك مۇشۇ خىتاينىڭكى تەرەققىياتى، بازار تەرەققىياتى بىلەن باغلانغان. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن مۇناسىۋەتنى يېقىن قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ئىقتىسادىنى جانلاندۇرۇش، شۇنداقلا جەمئىيەت مۇقىملىقىنى بۇ ئىقتىساد كۈچى بىلەن قوغداپ قېلىش ۋە يۈكسىلىۋاتقان خىتايغا دۈشمەن بولۇشنىڭ يېرىگە، خىتاينىڭكى بىر دوستى، تىرناق ئىچىدە، بولايلى دېگەن بىر سىياسەتنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايلاندتىكى بۇ ئۇيغۇرلارنىڭكى ئاقىۋىتى بىراز، نېمە، مۈجمەل ھازىر. بۇ باشقا دۆلەتلەر، بەزى دۆلەتلەر ئۆز ۋاقتىدا ئالىمىز دەپ كېيىن تىيىنىۋالغان ئەھۋاللار بولدى. بايا دېگەندەك، بۇلار تېررورىست. ئاپىرىۋالساڭ، بۇلار دۆلىتىڭدە تېررور پائالىيەت قىلىدۇ دېگەندەك تەشۋىقلارنىمۇ قىلدى ئۆز ۋاقتىدا. شۇنىڭغا بۇ بىر چەتتىن بىر دۆلەت تېپىش لازىم، ئۇ دۆلەت ئۈستىگە ئېلىش لازىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ نەچچە يىلدىن بېرى تىرىشىپ كېلىۋاتىدۇ، ئەمما مۇۋاپىق دۆلەتكە يولىيالمايۋاتىدۇ. ھەمدە بۇ تايلاندتىكى مۇسۇلمان جامائىتى ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتىمۇ بۇ ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈشكە تىرىشىۋاتىدۇ، ئەمما كۈچى ئاجىز بولغاچقا يېتەرسىز قېلىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە يەنە بىر يولنى ئىزدەشكە توغرا كېلىدۇ. يەنى بۇ قېرىنداشلارنى چوقۇم باشقا بىر دۆلەتكە يۆتكەشكە توغرا كېلىدۇ. ھەمدە بۇ تايلاند دېگەن بۇ دۆلەت 10 نەچچە يىلدىن بېرى، 11، 12 يىلدىن بېرى بۇلارنى تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. بەزەن خەۋەر چىققان ۋاقتىدا خەلقئارانىڭكى بېسىمىغىمۇ ئۇچراۋاتىدۇ. بۇدامۇ شەرقىي تۈركىستانلىقلار نۇرغۇن يەرلەردە نامايىش قىلدى. بۇلار بېسىم ئىشلەتتى. بۇلارنىڭكى چەت ئەلدە تۇراقلىق بولغان باش ئەلچى بولسۇن، كونسۇل بولسۇن، بۇلار بىلەنمۇ كۆرۈشتى. ئۇلارغىمۇ بىر بېسىم بولىدۇ-دە. بۇ پۈتۈن بۇ ئۇچۇرلار ھەممىسى يىغىلىپ تايلاند ھۆكۈمىتىگە يېتىپ بارىدۇ. شۇنىڭغا تايلاند ھۆكۈمىتىمۇ، مەن ئاشۇنداق ئويلايمەن، مۇشۇ مەسىلىنى بىر تەرەپ قىلىۋەتسەك قۇتۇلساق، ھەم خىتاينىڭكى بىر تەلىپى بېسىمىگە قارشى قۇتۇلغان بولىمىز، ھەم خەلقئارانىڭكى بېسىمىدىن قۇتۇلىمىز. شۇنىڭغا بۇ ئۇلارمۇ شۇ ئويلاۋاتىدۇ دەپ ئويلايمەن، يەنى بىر تەرەپ قىلىۋەتسەك دەپ. بۇ يەردە بىر قانچە تاللاش بار، يەنى تايلاند ھۆكۈمىتى ئۈچۈن. خوش. بىرسى مۇشۇ 10 نەچچە يىل ئۆتۈپ كەتتى، بۇلارنىڭكى جىنايىتى بۇ يەردە تۇتۇپ تۇرغان يەردە ئۆتكۈزۈپ بولدى دەپ بىر قارار چىقارسا، يەنى بۇلارنى ئەركىنلىككە چىقىرىش، يەنى تايلاندنىڭ ئىچىدە، تايلاندنىڭكى پۇقراسى بولىمەن دېسە پۇقرا بولسۇن، بولمىسا چەت ئەل چىقىپ كېتىمەن دېسە چەت ئەل چىقىپ كەتسۇن دەپ بىر يولنى تېپىش. ئىككىنچىسى، بۇ چەت ئەل، چەت دۆلەتلەرگە يوللاپ بېرىش، بىرلەشمىش مىللەتلەر، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن زىچ ھەمكارلىق قىلغان شارائىتتا. بۇ ئۈچىنچىسى بولسا خىتايغا تاپشۇرۇۋېتىش. خىتايغا تاپشۇرسا، قىسقا بىر ۋاقىتتا خەلقئارادىن كەلگەن بېسىملار بولىدۇ، غەربلەر تەنقىد قىلىدۇ، ئۇيغۇرلار تەنقىد قىلىدۇ. بۇ بىر مەزگىلدىن كېيىن باشقا كۈن، دۇنيانىڭ باشقا بىر كۈن تەرتىپى كېلىپ قېلىپ، بۇ مەسىلىمۇ كۈن تەرتىپتىن چۈشۈپ قالىدىغان ئەھۋال بولىدۇ. يەنى ئۇزۇن يىلدىن بېرى ئاخىرغىچە قىسقا بىر ئىككى كۈن ئاغرىقنى چىداپ، مۇشۇ بېشىمىزدىكى دەردنى يوقىتىۋېتەيلى دەيدىغان چۈشەنچىمۇ بار. خوش، خوش. ھەمدە خىتايغا تاپشۇرغان تەقدىردە، بەلكى خىتايغىمۇ يېقىن ياخشىچاقلىق قىلغان بولىدۇ. بولۇپمۇ ما 2-ئاينىڭكى بېشىدا تايلاندنىڭ يېڭى سايلانغان باش مىنىستىرىنىڭ خىتاي زىيارىتى بار. شۇ زىيارەتتە خىتايغا تەسلىم بېرىش مۇمكىن بىر ھەدىيە قىلىپ، شۇ. بېرەرمۇ خىتايغا دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بولمىدى ئەمەس، يەنى بولدى. شۇنىڭغا بۇ تايلاندنىڭكى، تايلاند ھۆكۈمىتىنىڭكى تاللىشى ئاشۇنداق. ئۇيغۇرلار تەبىئىيكى مۇشۇ بىرىنچى ۋە ئىككىنچىسىنى تاللىغۇسى كېلىدۇ، ئۈچىنچىسىنى تاللىغۇسى كەلمەيدۇ. ئەمما بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەتلەر بۇرۇنقىدەك ئەمەس. جىق ئۆزگىرىشلەر بار. بىزنىڭكى ئويلاپ يېتەلمىگەن، كۆرەلمىگەن، قولدا تۇتالمىغان بەزى ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشلەر بۇ تايلاندتىكى ئۇيغۇر مەسىلىسىنىمۇ كۈن تەرتىپتىن يىراق تۇتۇشقىمۇ سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئۇيغۇر تەشكىلاتلار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدەك دۇنيادىكى چوڭ-چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، ئىسلام بۇ ھەمكارلىق تەشكىلاتلار بىلەن بىرلىكتە بۇلارنى تايلاندتىن چىقىرىۋېلىش ئەڭ مۇۋاپىق بىر يول دەپ ئويلايمەن ئەمدى. خوش، خوش. ھەقىقەتەن يا، ئىشقىلىپ ھەر قانداق بىر جىنايەت بولسۇن، بىر مەلۇم مۇددەت بولىدۇ، ئۇنىڭكى 10 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان بۇنداق تۇتۇپ تۇرۇلۇشى، ئىنسان ھەقىقەتەن پات پۇرسەتتە قۇتۇلۇشىنى ئۈمىد قىلىمىز، ئىنشائاللا، قېرىنداشلىرىمىزنىڭ. ئەمدى، ئىنشائاللا. ئامېرىكا مەسىلىسىگە كېلەيلى. ئەمدى دەپ ئۆتكىنىڭىزدەك، ھازىر، مەسىلەن، ترامپ 20-يانۋار ۋەزىپىگە ئولتۇرۇپ، تېخى بىر ئايمۇ بولمىدى، ئەنە ئارقا-ئارقىدىن نۇرغۇن ئىشلار بولۇپ كەتتى. ئۇنىڭ سۆزلىرى ھەممىسى دۇنيا كۈن تەرتىپىدە ئەمدى. ئالدى بىلەن بىز غەززە مەسىلىسىنىدىكى بۈگۈن دۇنيا كۈن تەرتىپىدە ناھايىتى، بولۇپمۇ مۇسۇلمانلار قاتتىق نارازى بولۇۋاتقان مەسىلىگە توختىلىشتىن بۇرۇن، ئۆزىمىزنىڭ خىتايغا قويغان مەسىلەنگە، مەيلى تىك توك مەسىلىسىدىكى ئۇنى كېچىكتۈرۈش مەسىلىسى بولسۇن، خىتايغا قويغان باج مەسىلىسىدە سايلام مەزگىلىدە مەن 60%تىن يۇقىرى، 65%گىچە باج قويىمەن، ئۇ بۇ دېگەن ترامپ 10% باج قويدى ئەمدى، قوشۇمچە باج. يەنى خىتايغا قارشى قويۇۋاتقان ماركو روبىيونىڭ تاشقى ئىشلار مىنىستىرىمۇ ۋەزىپىگە ئولتۇرۇپلا ئەتىسىدىن باشلاپ تۆت دۆلەت ئىتتىپاقىنى بىلەن كۆرۈشۈپ، خىتايغا قارشى، ھەتتا ۋاڭ يى بىلەن تېلېفوندا كۆرۈشكەن ۋاقتىدىمۇ پۈتۈنلەي ئامېرىكا مەنپەئەتلىرىنىڭ بۇنىڭدىن كېيىنكى سىياسەتنىڭ شۇنداق بولىدىغانلىقىنى بىلدۈرگەن نېمىلىرى بار ئەمدى. بۈگۈن ۋەزىپىگە ئولتۇرۇپ ھازىرغا كەلگۈچە خىتايغا قىلىۋاتقان سىياسەتلىرىنى قانداق قارايسىز؟ كۈچلۈك، مەنچە ترامپنىڭكى خىتاي سىياسىتى تېخى باشلىمىدى دەپ ئويلايمەن. تەبىئىي، ترامپنى ھەمەن چۈشىنىۋېلىش قىيىن، بىراز قىيىن. شۇ. چۈنكى ئۇ قاچان، قايسى ۋاقىتتا، قەيەردە، نېمە ئىش قىلىدىغىنىنى كۆرۈش بەك تەس ئەمدى. چۈنكى ئۇ بىزنىڭكى ئۆگىنىپ قالغان بىر سىياسىي ئېڭىگە ۋە مەنتىقىگە چۈشمەيدىغان بىر ئۇسلۇب بىلەن ئىش قىلىۋاتىدۇ. ۋە سىزمۇ دېگەندەك، دۇنيانى ھەيران قالغۇزۇۋاتىدۇ. بۇ ھەيرانلىق داۋام بولۇۋاتىدۇ. خوش. مەنچە بۇ ترامپنىڭكى بىر نىشانىنى ئوچۇق بىلگىلى بولىدۇ. يەنى ئامېرىكىنى ئۇلۇغ ھالغا ئەكېلىش، ئامېرىكىنى دۇنيانىڭكى ئەڭ قۇدرەتلىك دۆلەت ھالىغا ئەكېلىش. خوش. چۈنكى ئامېرىكا بۇرۇنقىغا قارىغان چاغدا ئاجىزلىدى دەيدۇ. ئامېرىكىنىڭ ئىشلەپچىقىرىش كۈچى چەت ئەلگە، خىتايلارغا كېتىپ كەتتى دەيدۇ. ۋە چەت ئەلدىكىلەر ئامېرىكىنى سۈمۈرۈپ، ئامېرىكىنى يۇتۇپ، باي بولۇۋالدى دەيدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكىنى زىيان تارتقۇزىدىغان ھېچبىر ئىشنى قىلغۇزمايمەن دەيدۇ. ئەمما بەزى يەرگە كەلگەن چاغدا بىراز ئەسنەك، يەنى بىراز ئويناپ تۇرۇپ قىلىۋاتىدۇ. مىسالىغا، بىر ۋاقىتلاردا خىتايغا 60% باج قويىمەن دېدى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ 10%غا چۈشۈپ قالدى. خوش. كېيىن بەلكى بەزى يەنە بۇ جېدەل چىقىپ قالسا، بەلكى بۇ 10%نى 20% قىلىپ يەنە يۈكسەلتىش مۇمكىن. ئەمما قالغانلىرىگە 20% نەچچە باج قويۇپ، خىتايغا ئانداق تۆۋەن قويۇشى خەقلەرنىڭ تېخىمۇ ھەيران قالغۇزدى. ماۋۇ تىك توك مەسىلىسىمۇ شۇنداق. يەنى تەبىئىي تىك توكنىڭكى بەزى سەۋەبلەر بار. مىسالغا بۇ پۇلغا، يەنى قىممەتكە توختايدىغان بىر تىك توكچۇ بۇ. ئەگەردە ئامېرىكا بۇنىڭكى پاي چېكىنىڭ 50%نى ياكى 51نى ئېلىۋالسا، ئامېرىكا كونترول ئاستىغا ئالىدۇ ۋە خىتاينىڭ بۇ ئامېرىكا خەلقىنىڭكى ھېلىقى شەخسىي مەلۇماتلارغا ئىگە بولۇشىنىڭ يولىنىمۇ توسىغان بولىدۇ. ھەمدە مۇنداق تەييار بىر قىممەتلىك مالنىمۇ ئامېرىكا ئۆزى سېتىپ ئېلىۋالغان بولىدۇ. شۇنىڭغا بۇنىڭغا بىر مەزگىل ۋاقىت بەردى. بۇ ۋاقىتنىڭ ئىچىدە بەلكى مۇشۇ ئامېرىكىنىڭ چوڭ بايلاردىن بىرى ياكى نەچچىسى بۆلۈشۈپ، تىك توكنى سېتىۋېلىشقىمۇ تىرىشىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. شۇنىڭغا ھازىر قارىغان چاغدا تىك توكقا بەزى رۇخسەت بېرىشى خۇددى خىتايغا يېقىنلاشقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. شۇنىڭغا خىتايغا قارىتا سىياسەت كەڭ بولىدۇ دېگىنىم مۇشۇ. يەنى بۈگۈنكى ئۇكرائىنا مەسىلىسىنى، ماۋۇ غازا مەسىلىسىنى، بەزى مەسىلىلەرنى ھەل قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن پۈتۈن كۈچىنى يىغىپ، خىتايغا قارىتىلىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. چۈنكى مەيلى ترامپنىڭكى بىرىنچى قېتىم مۇشۇ پىرېزىدېنت بولغان ۋاقتىدىكى بۇ مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىندە بولسۇن، ترامپ ھاكىمىيىتىدە يېزىلدى. ۋە ترامپ ھاكىمىيىتىدىن كېيىن جو بايدېن ھاكىمىيىتى ۋاقتىدىمۇ بۇ مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىندە بولسىمۇ، خىتاينىڭ ئامېرىكىغا بىردىنبىر مەيدان ئوقۇيالايدىغان، ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان بېرەلەيدىغان، ئامېرىكىنىڭ مۇشۇ ھاكىمىيەت تەركىبى، ھاكىمىيەت ئىدىيەسىنى يوقىتالايدىغان دەۋلەت دەپ كۆرگەن. يەنى بۇنى يوشۇرۇن دەۋلەت، يەنى پوتانسىيال بىر دەۋلەت دەپ كۆردى. يەنى بۇنىڭدىن باشقا مۇشۇ تەھدىتنى سالالايدىغان دەۋلەت يوق. ئۇنداقتا بۇ خىتاينى بىر تەرەپ قىلىش لازىم. ئەمما ھازىر دۇنيانىڭ نۇرغۇن يەرلەردە جېدەللەر بار. بۇ جېدەللەرنى بىر تەرەپ قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ مەنپەئەتىنى قوغدايمەن دەپ نۇرغۇن ياۋروپا بولسۇن، ئۆزىنىڭكى ھېلىقى قوشنا دەۋلەتلەر بولسۇن، بۇلارغىمۇ بەزى باجلارنى قويۇۋاتىدۇ-دە. خوش. يەنى ئامېرىكا ئەگەردە كەلگۈسىدە خىتايغا تاقابىل تۇرىمەن دەيدىغان بولسا، چوقۇم ئامېرىكىنىڭ ئۆزى كۈچلۈك بولۇشى لازىم. ھەم جەمئىيەتنىڭ ئىچى ئىناق كۈچى بولۇش لازىم، ھەمدە ئىقتىساد كۈچى بولۇش لازىم. بۇ ئىقتىساد كۈچى بىلەن تېخنولوگىيە كۈچى، تېخنولوگىيە كۈچى بىلەن ھەربىي كۈچى دېگەندەك بۇ بىر زەنجىرسىمان بىر كۈچلۈك بولۇشى. يەنى بۇ كۈچكە، بۇ قۇدرەتكە ئىگە بولمىغان تەقدىردە خىتايغا تاقابىل تۇرۇش، خىتاينى تەڭكەش تۇتۇش، يەنى تاقابىل، يەنى ئىتتىرىپ تۇرۇش، خىتاينى قورقۇتۇپ تۇرۇش، خىتاينى چېكىندۈرۈش كۈچى يەتمەيدۇ. ياكى ئۈچىنچى بىر شەكىل بولسا، خىتاي بىلەن جەڭ بولۇپ قالغان تەقدىردە، خىتاينى ئاران ئۇتۇۋالىدۇ، ئەمما ئاران ئۇتۇۋالغاچقا سەن كۆپرەك زىيان تارتتىڭ دېگەن گەپ، يەنى يېرىم جان قالدىڭ دېگەن گەپ. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى ئويى ئەبەقى پۈتۈن قۇدرەتلىكلەرنى قىلىۋېلىپ، خىتاينى ھېلىقى تىزگىن قىلىش. مەن مۇنچىلىك كۈچلۈم بار، گېپىمگە كىر دەپ. ئەگەردە بۇ گەپكە كىرمەي قالسا، ئۇ ۋاقتىدا ئۇنداق بولسا، بىر جەڭ بولسا، بىز جەڭگە كىرىمىز دەپ، ئامېرىكا، ئۇنىڭدىن كېيىن ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى شېرىك دۆلەتلەرنى يىغىدۇ. ئەمما بۇ كېيىنكىرەك بىر ئەھۋال دەپ ئويلايمەن. چۈنكى، مىسالغا، تايۋاننى دەيلى. ئامېرىكا ھازىرقى ترامپ تايۋاننىمۇ قورقۇتۇۋاتىدۇ. بىز سىلەرنى قوغداۋاتىمىز، ئۇ قوغداش پۇلىنى جىق بەرمەيۋاتىسەن دەيدۇ. ھەمدە بۇ ھازىرقى تېخنولوگىيەنىڭكى مەھسۇلاتى بولغان چىپ بار. ئۇ چىپنىڭ 90%نى سىلەر كونترول قىلىۋالدىڭلار. ئامېرىكىدا بۇ ھېلىقى بىر مەھسۇلاتنى ھېلىقى بىر ئادەم، بىر شىركەت مونوپول قىلغىلى بولمايدۇچۇ. ئەگەردە ئاشۇنداق بىر ئەھۋال كۆرۈنۈپ قالسا، ئا شىركەتنى پارچىلاشقا تىرىشىدۇ. بۆلىدۇچۇ. شۇنىڭغا بۇ تايۋاننىڭ چىپ ئىشلەپچىقىرىشتا 90%نى كونترول قىلىۋالغان بولسا، بۇ توغرا ئەمەس. بۇ ئامېرىكىغا زىيان بېرىدۇ دەپ بېسىم ئىشلەتكەندىن كېيىن نۇرغۇن ئادەملەر مۇنداق دەۋاتىدۇ. قارا، ترامپ تايۋاننى قوغدىمايدۇ ئەمدى. تايۋاننى مۇشۇ خىتايغا تۇتقۇزۇپ بېرىدىغان بولدى. مانا ھازىر ئۇكرائىنانىمۇ رۇسلارغا تۇتۇپ بەردى. ئەنە ماۋۇ غازىنىمۇ ئىسرائىلغا تۇتقۇزۇپ بەردى دېگەندەك، تايۋانمۇ مۇشۇنداق بولىدۇ دەپ، ھازىر تايۋاندىمۇ غۇلغۇلىلار بەك كۆپ چىقىۋاتىدۇ. ھازىر تايۋانمۇ قوپۇپ، مۇشۇ بىزنىڭكى ھەربىي خامچوتىنى ماۋۇ GDPنى 3%غا چىقىرايلى دەپ بۈگۈنلەردە قارار ئاپتۇ. خوش. ترامپ تەبىئىيكى مۇشۇ غەرب، باشقا غەرب دۆلەتلەردىمۇ تەلەپ قىلىۋاتىدۇ، ناتو دۆلەتلىرىدىمۇ تەلەپ قىلىۋاتىدۇ. بۇرۇن 3%تە، ھازىر 5% دەپ ئېسىلىۋاتىدۇ. يەنى پۈتۈن بۇ قىلغان، قىلماقچى بولغان ئىشلارنىڭكى مەقسىتى قۇدرەتلىك بىر ئامېرىكىنى يارىتىش. ۋە بۇ قۇدرەتلىك بىر ئامېرىكا ئاخىرىدا بېرىپ خىتاينى تىزگىن قىلىش. مەن ھازىرچە، ھازىرقى مەلۇماتلارغا كۆرگەنلىرىم بىلەن مۇنداق بىر خۇلاسە چىقىرىۋاتىمەن. شۇنىڭغا ئامېرىكىنىڭ قۇدرەتلىك بىر دۆلەت ھالىغا كەلگۈچە ترامپنىڭكى سىياسىتى دوستلارغىمۇ، شېرىك دۆلەتلەر، يەنى ئىتتىپاقداش دۆلەتلەرگىمۇ زىيان بېرىدىغان بىر ئىشلارنى قىلىشى مۇمكىن. بەلكى دۈشمەن دۆلەتلەر بىلەنمۇ بەلكى ۋاقتىنچە بىر ھەمكارلىققا كىرىشىمۇ مۇمكىن. ئەمما ئاخىرىدا بېرىپ ئامېرىكا پۈتۈن كۈچلەرنى يىغىپ خىتايغا قارىتىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما قاچان؟ قايسى ۋاقىت؟ دەل مۇشۇ يەنى ترامپ بۇدا 4 يىللىق پىرېزىدېنت بولامدۇ ياكى قانۇننى ئۆزگەرتەلەمدۇ؟ مىسالغا، داۋاملىق بولۇش ئۈچۈن. خوش. داۋاملىق بولۇش ئۈچۈن جىق ئويۇنلار، دۇنيادا جىق ئويۇنلار بار. خىتايمۇ شۇنداق، رۇسىيەمۇ شۇنداق. يەنى ترامپمۇ ھازىرقى كۈچى بىلەن ئۇنى ئۆزگەرتەلەمدۇ بىلمەيمەن ئەمدى. چۈنكى كونگرې ئەگەردە بۇ ئىشقا رۇخسەت بەرمىگەن تەقدىردە كى، بۇنى قوللايدىغان ۋەكىللەر كۆپ بولمىغان تەقدىردە بۇنى قىلىش ئاسانمۇ؟ يوق، مەن بۇ نېمىنىمۇ تونۇمايمەن، بۇ ۋەكىللەرنىمۇ تونۇمايمەن، مەن ھازىر ئۆزەم بىلىپ قىلىمەن دەپ، ھازىرمۇ شۇ بەزى نەرسىلەرنى مۇشۇ مەجلىستىن ئۆتكەزمەيلا ئۆزىنىڭ ھاكىمىيەت دائىرىسى ئىچىدە بۇنى ئېلىپ بېرىۋاتىدۇچۇ بەزى ئىشلارنىمۇ. خوش. شۇنىڭ ئەتىگۈن نېمە بولىدۇ بىلمەيمەن ئەمدى. شۇنىڭغا 4 يىلنىڭ ئىچىدە ئامېرىكىنى قۇدرەتلىك دەۋلەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاينى بىر تەرەپ قىلىش ۋاقتى يېتەمدۇ، يەتمەمدۇ؟ بۇ يەردە بىراز گۇمانىم بار ئەمدى. ئەمما بۇنىڭدىن كېيىن قايسى پارتىيە ئۇتىدۇ، ئۇ پارتىيە بۇنىڭدىن كېيىن قايسى سىياسەتنى تۇتىدۇ، ئۇمۇ بىر نېمە، مۈجمەل بىر ئەھۋال. چۈنكى ھازىر جاھان بۇزۇلۇۋاتىدۇ. بۇزۇلغاندىن كېيىن ئۆزگىرىدۇ. يەنى 4 يىل، 5 يىلدىن كېيىن نۇرغۇن نەرسىلەر ئۆزگىرىپ كېتىدۇ. بىزنىڭكى يىللاردىر ئۆگىنىپ كەلگەن، مىسالى، خەلقئارا مۇناسىۋەت دەرسى دەيمىز، خەلقئارا مۇناسىۋەت نەزەرىيەسى دەيمىز، خەلقئارا سىياسەت، خەلقئارا تىجارەت، خەلقئارا قانۇن، خەلقئارا نېمە، ئىقتىساد دېگەن بۇ ئۇقۇملار بەلكى ئۆزگىرىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ 4-5 يىلدىن كېيىن كىم كېلىپ، كىم قانداق ئىش قىلىدۇ، ئۇنى پەرەز قىلماق بىراز قىيىن بولۇۋاتىدۇ. ھەقىقەتەن. شۇنىڭغا بىز ھازىر ئىگە بولغان ئاشۇ مەلۇماتلارغا تايىنىپ تۇرۇپ، بۇ مۆلچەرلەشكە تىرىشىۋاتىمىز-دە شۇ. خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ ترامپنىڭ بىرىنچى قېتىملىق ۋەزىپە ئۆتىگەن ۋاقتىغا قارىساق، خىتايغىلا بېسىم باجنى قويۇپ، خىتاينى نۇرغۇن دېگىنىنى قىلغۇزغان ئەمدى. ئەمما بۇ قېتىم سىز يۇقىرىدىمۇ دەپ ئۆتتىڭىز، يەنى ھەم دۈشمەن، ھەم ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىغا، ھەتتا خىتايدىن ئارتۇق قىلىپ باج قويۇپ، ياۋروپا ئىتتىپاقىغا قىلغان گەپلىرى، مەسىلەن، بۇ ئەمەلىيەتتە يەنى ئۆزىنىڭ ئارقىسىغا باشقا ئىتتىپاقداشلىرىنىمۇ ئېلىپ، ئۆزىنىڭ ئەزەلىي دۈشمىنى بولغان بۇ دۈشمەننى يىقىتىش ئۈچۈن تىرىشماي، ئۇلارغىمۇ جازا قويۇپ، ئۇلارنى بۇنداق قىلسا، ئەمەلىيەتتە بۇ دۆلەتلەرنى، ياۋروپا ئىتتىپاقىنى ۋە باشقا جازا يۈرگۈزىمەن، باج قويىمەن دەۋاتقانلارنىڭ ھەممىسىنى خىتاينىڭ قۇچىقىغا تاشلاپ بەرگەن بولمامدۇ ئەمەلىيەتتە؟ يەنى ئامېرىكا ئۈچۈن زىيانلىق ئەمەسمۇ؟ خەلقئارالىق نوپۇزلۇق ئورگانلاردىن ئامېرىكىنىڭ بىر-بىرلەپ ۋەزىپىنى ئېلىپ بولغۇچە چېكىنىپ چىقىشقا ئىمزا قويۇشى، مەسىلەن. بۇ ئورگانلاردىمۇ خىتاينىڭكى، ئۇ يەردە خىتاي بار. ئامېرىكا چېكىندى دېگەن گەپ، ئۇ يەردە خىتاي بىرىنچى سەپكە ئۆتتى دېگەن گەپ ئەمدى بۇ تەشكىلاتلاردىمۇ. يەنى بۇ، يەنى يىراقنى كۆرگەن ۋاقتىدا قانداق، ئامېرىكىغا قانداق پايدا ئېلىپ كېلىدۇ؟ توغرا، ھازىرقى ترامپنىڭكى سىياسىتى خىتايغا، رۇسىيەگە يېقىۋاتىدۇ. ھەتتا بۇدامۇ مۇشۇ ئۇكرائىنا مەسىلىسىندىمۇ پۇتىن بىلەن كۆرۈشۈپ، ھەل قىلىشنىڭكى چارىسىنى تېپىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇكرائىنا رەئىسى زېلېنسكىيگە تېلېفون قىلىپ، ئۆزى بىۋاسىتە ھەل قىلىۋاتىدۇ بۇنى. ۋە ياۋروپا يوق بۇ يەردە. ياۋروپانى قايرىپ قويۇپ قىلىۋاتىدۇ. بۇ ياۋروپا دۆلەتلەرنىمۇ بىراز رەنجىدە قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق قىلىۋەرسە، ئەتىگۈن بۇ رۇس بىلەن بۇنداق تىركىشىپ تۇرغۇچە، رۇس بىلەن ھەمكارلىق قىلساق، ئامېرىكىنىڭ مەنپەئەتى بىزگە نېمە دەپ ئاشۇنداق بىر چۈشەنچىگە كەلسە، خىتاي بىلەن ئاشۇنداق يېقىنلىشىپ كەتسە دەيدىغان بۇ كۆز قاراشلار بار ھازىرقى بۇ چۈشەنچىلەر. ئەمدى ترامپ ۋە ترامپنىڭ ئادەملىرى مۇشۇنچىلىكنى ئويلاپ يېتەمەمدۇ؟ خوش. دەپمۇ ئادەم ئويلىنىپ قالىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ ئەبەي مەن دېگەندەك، ترامپ بەلكىم ھازىرقى ۋەزىيەتتە يالغۇزلا ئامېرىكىنى كۈچلەندۈرۈشنى نىشان قىلغان ھازىرقى پەيتتە. شۇنىڭغا دوست، ئىتتىپاقداش، دۈشمەن، ئۇ بۇنىڭغا قارىماي، ئامېرىكىنىڭكى مەنپەئەتىگە توغرىلا كېلىدىغان بولسا، ھەممە ئىشنى قىلىۋاتىدۇ. ۋە ئامېرىكا كۈچىنى قازانغاندىن كېيىن، بۇرۇنقى ئەنئەنىدىن كەلگەن بۇ ئىتتىپاقداش دۆلەتلەرنى يەنە يېنىغا ئالالايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇلار غەرب دۆلەتلىرى. بۇلارنىڭكى ئوخشاش ئىدېئولوگىيەلىرى بار. چۈشەنچە ئېڭى ئوخشايدۇ بىر-بىرسىگە. خوش. ئۇنىڭدىن كېيىن ئەتىگۈن خىتاينى بىر يېگانە بىر دۈشمەن دەپ كۆرسەتكەن ۋاقتىدا، ھېلىقى ئامېرىكىدىن يىراقلىشىپ قالغانلار بەلكى تەكرار قايتىشىمۇ مۇمكىن. بۇنى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىمۇ كۆردۇق. ئۇ ۋاقىتلاردىمۇ ئامېرىكىنى ياۋروپا خالىماتتى. كېيىن ئاندىن كېيىن بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا ئامېرىكىنىڭ ھەربىيىمۇ قېتىلدى. ئامېرىكىنى قوبۇل قىلدى، ئەمما ئامېرىكىنىڭكى 1919دا پارىستىكى تىنچلىق كونفېرانسىدىمۇ ئامېرىكىنىڭكى تەۋسىيەلىرىنى بەك ئاڭلىمىدى، يەنى قۇلاق بەرمىدى، قۇلاق سالمىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئەمدى ئامېرىكا تولۇق قېتىلغاچقا، پۈتۈن مۇشۇ ياۋروپانى يېڭىدىن قۇرۇپ چىقىش، بۇلارنى تەنزىم قىلىش جەھەتتە ئامېرىكا يامان چوڭ ياردەم قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ياۋروپا ئامېرىكىنىڭكى ئىتتىپاقداشلىقى، يەنى بۇ قانچە يىل بولۇپ كەتتى؟ 70 نەچچە يىل، 80 يىللىق بىر نېمە بار، ئۆتمۈشى بار. ئەگەر مەن دېگەن پەرەزلەر توغرا چىقسا، شۇ ھازىرچە مەن ئەمدى ئۆزەمنى كۈچلۈك قىلىمەن دەپ دوست ئاغىنىلەرگە قاراپ كېتەلمەيمەن. خاپا بولمايسىلەر. ئەتىگۈن مەن كۈچلىنىۋالغاندىن كېيىن سىلەر بىلەن يەنە بىرلىكتە ھەمكارلىق قىلىمىز دېگەندەك بىر ئويى بولۇشى مۇمكىن. ئەمما شۇ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە بەلكى خىتاي ۋە رۇسلارغا بىر ئىمكاننى يارىتىپ بەرگەن بولۇشى مۇمكىن. بەلكى كەلگۈسىدە كۈچلۈك بولغان چاغدا ماۋۇ نېمە، رۇسىيەنىڭ ئۇكرائىنادىن تارتىۋالغان بۇ قىرىم ئارالىنى بەلكى ئاشۇ ۋاقتىدا قايتۇرۇپ ئېلىۋېلىشىمۇ مۇمكىن. يەنى كۈچلۈك بولغان چاغدا قىلغىلى بولىدۇ. خوش، خوش. شۇنىڭغا ئالدىمىزدا ئېھتىمال بولغان تەرەققىياتلار بار. ئېنىق بولغان تەرەققىياتنى ھازىر سۆزلەش بىراز قىيىن ئەمدى. ھەقىقەتەن. ئەمدى يەنە ترامپنىڭ مەسىلىلىرى تۈگىمەي، بىر ئاي بولماي تۇرۇپ نۇرغۇن مەسىلىلەر چىقىرىۋەتتىغۇ ئەمدى. مەسىلەن، كانادانى 51-شتاتى بولۇشى كېرەك دېگەن سۆزلىرى. پاناما قانىلى، پاناما قانىلىغۇ، بۇ پاناماغۇ ئاللىبۇرۇن ھازىر ئەمدى ماركو رۇبىيونىڭ زىيارىتى بىلەن، ئۇ يەردىكى سۆزلىرى، تەھدىتلىرى بىلەن خىتاينىڭ بىر بەلباغ بىر يول نېمىسىدىنمۇ چېكىنىپ چىققانلىقىنى ئېلان قىلدى ئەنە. گرېنلاندنى سېتىۋېلىشىمىز كېرەك دېگەن بۇ گەپلەرنىڭ ھەممىسى، مەسىلەن، ئەمەلىي رېئاللىققا قارىغان ۋاقتىڭىزدا قانچىلىك ئەمەلگە ئېشىش ئىمكانىيىتى بار؟ ئەمدى بۇ كانادانى بېسىۋېلىپ 51-شتات دۆلىتى دەپ ئالالمايدۇ ئەمدى. بولسا كانادالىقلاردا بىر رېفېراندۇم قىلىپ، راي سىناش قىلىپ، بەلكى ئۇلارنىڭكى كۆز قاراشىنى ئېلىپ، ئامېرىكىغا قېتىلايلىمۇ دەپ، بەلكى ئانداق قىلسا بولىدۇ، ئەمما قوراللىق كۈچ بىلەن بۇ كانادانى ئالالمايدۇ. يەنى ترامپ نەتىجىدە بىر تىجارەتچىدىن، يەنى سودىگەردىن سىياسەتچىگە ئۆتكەن بىر كىشى. خوش. بەزى تاكتىكىلەرنىمۇ مۇشۇ سودا تاكتىكىلەرنى ئىشلەتكەن بولسا كېرەك. مىسالغا دەيلى، 5 تىيىنگە ساتىدىغان نەرسىنى بىز 10 تىيىن دەپ بازارغا چىقىرىمىز. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن بۇ تالاش تارتىشتىن كېيىن بەلكى بۇنى 7 تىيىنگە ساتقان بولىمىز. شۇنىڭغا بۇ كاناداغىمۇ شۇ يۈكسەك يەردىن بىر بېسىمنى ئىشلىتىپ تۇرۇپ، ئورتا ۋە ياكى تۆۋەن سەۋىيەدىكى بىر مەنپەئەتنى قولغا چۈشۈرۈۋېلىشنىڭكى بىر ئويىغا كىرگەن بولۇشىمۇ مۇمكىن. مىسالغا، كانادانىڭكى تەبىئىي گاز دەيمىز، نېفىت دەيمىز، خام ماددىلار دەيمىز. بۇلارنى تېخىمۇ ئەرزانغا ئېلىشنىڭكى كويىغا كىرگەن بولۇشىمۇ مۇمكىن دەپ ئويلايمەن. پانامانىڭ ئەھۋالىنى سىز ئەۋەت دەپ ئۆتتىڭىز. ئاشۇنداق بىر ئەھۋال، چۈنكى بۇ ئامېرىكا بىلەن پاناما ھۆكۈمىتى ئارىسىدىكى كېلىشىمدە بۇ پاناما كانالى چوقۇم تەرەپسىز بولۇشى لازىم. خوش. بۇ كانالنىڭكى بويۇنچە بەش ئەڭ ئېسىل بەش لىمان باركەن-دە، يەنى پورت باركەن. بەشنىڭكى ئۈچى خوڭكوڭلۇق خىتاي ھېلىقى قەرز ئېلىپ ئىشلىتىۋېتىپتۇ. خوڭكوڭ خىتاينىڭ يېرىغۇ. شۇنىڭغا خىتاي ئىشلىتىۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن بىر جەڭ، بىر نەرسە بولۇپ قالسا، ئامېرىكىنىڭ شەرقتىن ئامېرىكىنىڭ غەربكە مال توشۇش جەھەتتە مۇشۇ كانال ئەڭ يېقىنچۇ. ئامېرىكىنىڭ شەرق يەردىن غەرب يەرگىچە ئايروپىلان، پويىز، ماشىنا بىلەن يۆتكىگىچە مۇشۇ دېڭىز يولى بىلەن يۆتكىسە تېخىمۇ ئاز ۋاقىتتا تېخىمۇ جىق يۈك يۆتكىلى بولىدۇچۇ. ئەگەردە بۇ پاناما كانالىنى خىتاي ۋە ياكى رۇسلار دېگەندەك، ئەگەردە بۇنى كونترول قىلىۋالسا، ئامېرىكا بۇ يەردىن ئۆتەلمەي قالىدۇ. يەنى ئامېرىكىغىمۇ جىق زىيان بېرەلەيدۇ. شۇنىڭغا بۇنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتىمۇ بار ئامېرىكا جەھەتتىن دېگەندە. مىسالغا گرېنلاند دەيمىز. گرېنلاندنى بۇرۇندىن تارتىپلا ترامپنىڭكى ئاشۇنداق بىر نىيىتى بار، شۇنى سېتىۋېلىش. ماڭا سېتىپ بەر دېگەن گەپنى ئەمدى مۇشۇ بۇ گرېنلاند خەلقى ئۇنىمىسا، بۇنى ئېلىش تەس ئەمدى. چۈنكى بەك جىق تالاش-تارتىش بولىدۇ ئامېرىكىنىڭ ئىچىدىمۇ. خوش، خوش. مۇشۇ ترامپقا قارشى چىقىدىغانلارمۇ بولۇشى مۇمكىن. ماڭا سېتىپ بەر دەپ زورلىغاندىن كېيىن بىر نەرسە بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بولدى، ساڭا كىراغا بېرەي. سېنىڭكى بازا بار ئۇ يەردە. بازىنى تېخىمۇ كېڭەيتىپ قىلىپ بېرەي. تېخىمۇ جىقراق ئىمكانلارنى توناي دېسۇن دەپ قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەر نېمە ئۈچۈن مۇھىم دېگەن ۋاقتىدا، كېيىنكى يىللاردا بۇ مۇزلار ئېرىپ، بۇ ئىقلىم ئۆزگەردىغۇ. خوش، خوش. ئۆزگەرگەندىن كېيىن شىمال قۇتۇپتىكى ماۋۇ مۇزلارمۇ بۇرۇنقىدەك قاتتىق چىڭ ئەمەس. نېمە ئۈچۈن شۇ ئادەم يوق يەردىن ھەممە ئادەم ئەشەدىن مەنپەئەت تاپىدۇ دېگەندە، بىز ئاشۇ شىمالىي قۇتۇپنى ئالدىمىزغا مۇنداق ئايلاندۇرۇپچۇ. شىمال قۇتۇپ مانا يۇقىرىدا بولىدىغۇ، ھېلىقى گلوبۇسقا قارىسا. توغرا. شۇ يۇقىرى قىسمىنى ئالدىمىزغا ئەكېلەيلى. شۇنىڭ بىلەن بۇ شىمال قۇتۇپنىڭكى ئەتراپىدا دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەتلەر ھەممىسى ئاشۇ ئەتراپتا. خوش. يەنى ئامېرىكا، رۇسىيە، خىتاي، ژاپونىيە، كانادا، ماۋۇ شىمالىي، پۈتۈن شىمالىي ياۋروپا. بۇلارنىڭ ئارىسىندىكى ئىقتىساد ھەمكارلىقلار، تىجارىي ھەمكارلىقلار بۇ شىمال قۇتۇپتا باشلاپ كەتسە، ئۇ ۋاقتىدا باشقا قۇتۇپتىكى تىجارەتلەر ئاجىزلىشىدۇ. ھەتتا بۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولىمۇ ئاجىزلىشىدۇ. خوش. چۈنكى كۆپىنچە مال ئەشەدىن ئۆتىدۇ. چۈنكى ئۇ يەردە بىر دۆلەت بىر دۆلەتكە بېرىش بەك ئاسان. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستاندىن ئامېرىكىغا بارىدىغان بولسا ئايروپىلان بىلەن. يەنى شەرقىي تۈركىستاننىڭ غەربىدىن، شۇنداقمۇ، تۈركىيەدىن، ياۋروپادىن، ئاتلانتىك دېڭىزدىن، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا بارغىلى بولىدۇ. خوش. يەنى ۋاقىتنى مۇشۇنداق ماڭىدىغان بولسا، ئەڭ ئازىندا 15، 16، 20 سائەت كېتىدۇ ئەمدى. ئەمما شەرقىي تۈركىستاندىن شىمال قۇتۇپقا قاراپ، يەنى يۇقىرىغا قاراپ، شىمالغا قاراپ ئۇچۇپ ماڭىدىغان بولسا، 5 سائەتتىلا بارغىلى بولىدۇ. 4.5 سائەتتە. شۇنىڭغا بۇ ئەھمىيەتلىك بىر يەر، مۇزنىڭ ئېرىشى بىلەن باشلىدى. توغرا. شۇنىڭغا بۇ ئىنسانسىز، بۇ ئىنسانلار بەك كۆپ بولمىغان گرېنلاند ئارالىمۇ ئۇ نېمە، ئەھمىيىتىنى قازىنىشقا باشلىدى. توغرا. مىسالغا بۇ نورۋېگىيە. نورۋېگىيەنىڭكى شىمال تەرەپلەر ھەممىسى ئابورجىنلار، كۆپرەك ئابورجىنلار ياشايدىغان بىر يەر. نېفىت، تەبىئىي گازمۇ ئەشەدىلەردە كۆپرەك. ئەمدى ئۇ تەرەپ شىمال قۇتۇپقا يېقىن. شىمال قۇتۇپ ئەگەر ترافىك يوللىرى، يەنى قاتناش يوللىرى جانلىنىپ كەتسە، ئەمدى بۇ نىسبەتەن تەرەققىي قىلمىغان بۇ نورۋېگىيەنىڭكى ئۇ رايونلار تەرەققىي قىلىپ كېتىپ، نوپۇس ئۇ يەرگە كۆپرەك ئەمدى ئېچىلىپ يېيىلدى ئەمدى. خوش. يەنى بىر نورۋېگىيەدەك بىر دۆلەتنىڭكى ئىچكى قۇرۇلمىسىنىمۇ ئۆزگەرتەلەيدىغان بىر ئەھۋال بار بۇ يەردە. ھەمدە بۇ چوڭ دۆلەتلەر بۇ يەردە بىر ھەمكارلىق قىلغان تەقدىردە، تەبىئىيكى، مەنپەئەت توقۇنۇشلۇقلارمۇ بولىدۇ، ئۇرۇش جېدەلمۇ بولىدۇ، ھەمكارلىقمۇ بولىدۇ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا خۇددى دۇنيانىڭكى سىياسىتى، ئىقتىسادىي، تىجارەت، ھەتتا خەۋپسىزلىك مەسىلىلەرنىڭ مەركىزى بۇ يەرگە يۆتكىلىگەندەك بولىدۇ. شۇنىڭغا رۇسىيە، خىتاي، ژاپونىيە، ئامېرىكا، كانادا، شىمالىي ياۋروپا دۆلەتلىرى، ھەممىسى بۇ شىمال قۇتۇپتا كەلگۈسى ئۈچۈن بىر نەرسىلەرنى قىلايلى دەۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر يەردە ئامېرىكا يەنە باشچىلىقىنى، يېتەكچىلىكىنى قولدىن بەرمەيمەن دەپ باشتىن تىرىشىۋاتىدۇ. خوش، خوش. بۇ تىرىشچانلىقنىڭكى بىر نېمىسى، بىر سىمۋولى ھازىرقى بىز دەۋاتقان گرېنلاند، نېمە، ئارىلى. بۇنىڭكى نېمىسى باشقا، يەنى ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك ئىستراتېگىيە پىلانلىرى. ئەمدى بۇ خىتاي بىلەن تىجارەت قويۇق بولغان، خىتاينىڭكى تەرەققىياتىگە، مەنپەئەتىگە بۇ قوشۇمچە ياردەم قىلغان دۆلەتلەر بولسا، ئامېرىكىمۇ ئۇلارنى ئاستا-ئاستا جايلاۋاتىدۇ. مىسالغا، بۇ لاتىن ئامېرىكىدىكى بەزى دۆلەتلەردە خىتاينىڭ مالىنى ئۇ يەرگە ئەكېلىپ، ئۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ماركىلىرىنى، ساندۇقلىرىنى، ئۇ بۇلارنى ئۆزگەرتىپ، خىتايدا ئىشلەپچىقارغان، يەنى ئىشلەپچىقارغان يېرى دەيدىغان يەر بار بۇ. خىتايدىن ئىشلەپچىقارغان ئەمەس، باشقا بۇ لاتىن ئامېرىكىدا بىر يەردە ئىشلەپچىقارغان دەپ ئامېرىكىغا يۆتكەچ، ئامېرىكىمۇ بۇنى كۆرگەندىن كېيىن بۇنىڭ جازاسىنى بېرىشكىمۇ باشلىدى. مىسالغا، مېكسىكا بۇنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا مېكسىكاغىمۇ بىر جازا بېرىش، باجنى ئۆستۈرۈش دېگەندەك، ھېلىقى كۆچمەنلەرگە، كۆچمەنمۇ زىيان بېرىۋاتىدۇ دەپ. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، يەنى خىتاي بىلەن ئاز تولا بىر مۇناسىۋىتى بولغان بىر ئىش بولۇپ قالسا، ئامېرىكا ئەشەگە قول سېلىۋاتقاندەك كۆرۈنىدۇ. ئەمما ھازىر روشەن بىر شەكىلدە كۆرۈنمەيۋاتىدۇ. خوش. كەلگۈسىدە بەلكى تېخىمۇ نەق كۆرۈنۈشى مۇمكىن. ئەمما ھازىرقى دەۋاتقانلىرىم ھەممىسى پەرەز، يەنى ئالدىمىزدا نېمە بولىدۇ دېگەننىڭ بىر پەرەزى ئەمدى. مۇشۇ يەردە بۇ ياپونىيە باش ۋەزىرى شىگېرۇ ئىشىبامۇ زىيارەت قىلىپ، بۇ يەردە خىتايغا قارشى بىرلىكتە ئىتتىپاقلىق تۈزۈپ، بۇ يەردە ۋەدىلەشتى ئەمدى. بۇ زىيارەت ھەققىدە نېمىلەرنى دەيسەن؟ بۇ رايوندا ئەلۋەتتە فىلىپپىن بىلەنمۇ يېقىن ئامېرىكا ئەلۋەتتە. خىتاي مۇشۇ يەردە بېشەملىك قىلىۋاتقان رايونلار ئەمدى بۇ. بۇ قېتىمقى، يەنى دەرھال ۋەزىپىگە ئولتۇرا ئولتۇرمايلا ياپونىيە باش ۋەزىرىنىڭ بۇ يەردە زىيارەت قىلىشى ۋە بۇ يەردە دېيىلگەن گەپلەر، مەسىلەن. ھازىر ترامپنى خۇشال قىلغان بىر قانچە دۆلەت بار. بۇلارنىڭ بىرسى ژاپونىيە. خوش. نېمە ئۈچۈن دېگەندە، ژاپونىيە بۇ نېمىگە نەچچە مىليارد دوللار سالىدىغان بولدى ئامېرىكىغا. ۋە ئامېرىكىنىڭكى بۇ تۆمۈر پولات شىركەتلىرىنى سېتىپ ئالمايدىغان بولدى. بۇ ترامپنى رازى قىلغان بىر ئەھۋال. مىسالغا، سئۇدى ئەرەبىستان. سئۇدى ئەرەبىستانمۇ ھازىر ترامپ ۋارقىراپ بولغۇچە دەرھال ئۇلارغىمۇ جىق مەبلەغ سالىدىغان سۆزنى بەردى دېگەندەك. يەنى بۇ، شۇنىڭغا ترامپ سئۇدى ئەرەبىستان ۋە ژاپونىيەنى ياخشى كۆرۈپ قالدى. ھەمدە ژاپونىيە، بۇ دۆلەت، بىلىمىز، ئارال دۆلەت، ئاراللاردىن تەشكىل تاپقان، خام ماددا بەك جىق بولمىغان، ھازىرقى ئېنېرگىيە ھەممىسى سىرتتىن كېلىدىغان، ھەممىسى دېمەيلى-دە، ئەمدى كۆپى سىرتتىن كېلىدىغان. بۇ بولسا شۇ ھىندى ئوكيانۇسىدىن بۇ پاسىفىككىچە بۇ يوللاردىن كەلمەكچى. ئەگەردە خىتاي بۇ يەرنى تورىۋالغان تەقدىردە ژاپونىيەنىمۇ قىيناپ قويىدۇ. خىتاي، شۇنىڭغا ھېلىقى ئۆز ۋاقتىدا 1941دە ئامېرىكا، ئەنگلىيە پاسىفىكنىڭكى مۇشۇ قاتناش يوللارنى، دېڭىز قاتناش يوللارنى توسۇۋالغاندىن كېيىن ژاپونىيەنىڭ ئېنېرگىيە يولىنى. شۇنىڭغا ژاپونىيە بۇ ئامېرىكىنىڭكى بۇ ھاۋايى ئارالىغا، يەنى پېرل ھاربور، نېمە، ھۇجۇمىنى باشلاتقاننىڭ سەۋەبىمۇ ئاشۇ ئەمدى. شۇنىڭغا ژاپونىيەنىڭكى ئەھۋالى بىراز قىيىن. ژاپونىيە مەۋجۇت ھالىنى قوغداپ قېلىش ۋە ياكى بىر دەۋلەت شەكلىدە داۋام قىلىش ئۈچۈن ئۈچ يولى بار. بىرسى، ژاپونىيە ئۆز بېشىغا، خەقلەرگە بېقىنماي، ئۆز بېشىغا مۇستەقىل مۇنداق بىر قۇدرەتلىك دەۋلەت بولۇش. ھازىر ساھىب بولغان پۇل، ساھىب بولغان بۇ تېخنولوگىيە يېتىدۇ. ئەمما ناھايىتى ئىلغار تېخنولوگىيە مەسىلىسىندە ژاپونىيە كەينىدە قېلىۋاتىدۇ. يەنى بىزنىڭ بىلىدىغان، تونۇيدىغان تېخنولوگىيەدە ژاپونىيە خېلى يۇقىرىدا. ئەمما ھازىرقى يېڭى تېخنولوگىيەدە كەينىدە قېلىۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبى نۇرغۇن، كېيىن دېيىشەمىز. ھازىر بۇ مۇستەقىل بىر شەكىلدە داۋام قىلالايدۇ. ئەمما خىتاينىڭ يۈكسىلىشىدىن ناھايىتى راھەتسىز بولۇۋاتىدۇ. خىتاينىڭكى بۇ مىللەتچىلىك تۇيغۇسى بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ژاپونىيەدىن ھېساب سوراش لازىم دەيدىغان گەپ سۆزلەر يېيىلىۋاتىدۇ. دېگەندەك، يالغۇز بېشىغا قالسا، خىتاينىڭ ھۇجۇمىغا ئۇچراپ قېلىشى مۇمكىن. بۇ ئىقتىساد ھۇجۇمى بولۇشى مۇمكىن، ھەربىي ھۇجۇمى بولۇشى مۇمكىن. ئىشقىلىپ، ژاپونىيەنى ئاجىزلاشتۇرالايدۇ. بۇ يولنى تاللاش بەك مۇۋاپىق ئەمەس. ئىككىنچى بىر يول بولسا، خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش. يەنى خىتاينىڭ بازىرىدىن پايدىلىنىپ كۈچلىنىش، خىتاينىڭ بازىرىغا تېخنولوگىيە بىلەن ئىشلەنگەن بۇ مەھسۇلاتلارنى خىتاي بازىرىدا سېتىش، خىتاي بىلەن ئورتاق شىركەتلەرنى قۇرۇش، يەنى خىتاي بىلەن ئاسىيانى بىرلىكتە مۇنداق ھېلىقى تەسىر ئاستىغا ئېلىش دېگەندەكچۇ. خىتايمۇ شۇ ئاسىيا بىرلىكىنى قۇرىمىز دەپ تىرىشىپ كېلىۋاتىدۇغۇ. ژاپونىيەنىڭ قېتىلىشى تەبىئىيكى خىتاي ئۈچۈنمۇ پايدىلىق. ئەمما ژاپونىيە خىتايغا بەك ئىشەنچىسى يوق. يەنى كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان بىر خىتايغا ئىشەنچىسى يوق. بەرىبىر كەلگۈسىندە بىزنى يەنە بوزەك قىلىدۇ. بازىرىغا باغلىنىپ قېلىپ، كۈننىڭ بىرىدە بازارنى توختىتىۋەتسە، بىز ئاچ قالىمىز دەيدىغان. خوش، خوش. ئۈچىنچىسى بولسا ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش. ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلسا، ئەنئەنىنىمۇ قوغدىيالايدۇ، خام ماددىنىمۇ قوغدىيالايدۇ، ئامېرىكا بىلەن تىجارىي شېرىك، ئالاھىدە ئەۋزەل تىجارىي شېرىك مۇناسىۋىتى بار، كېلىشىمى بار. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا ۋە ژاپونىيەنىڭ ئارىسىدا خەۋپسىزلىك، مۇداپىئە جەھەتتە كېلىشىملەر بار، نۇرغۇن ساھەلەردە كېلىشىم بار. يەنى ئامېرىكا بىلەن قىلغان تەقدىردە ژاپونىيە تېخىمۇ خەۋپتىن يىراق تۇرىدۇ-دە، ئەمدى خەۋپسىز بولىدۇ. شۇنىڭغا ژاپونىيە ئىمكان بولغۇچە شۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشايلى دەيدۇ ئەمدى. پەقەت ژاپونىيەدىمۇ ئامېرىكىغا قارشى چىقىدىغان خەلقلەرمۇ كۆپ بار. چۈنكى بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھېچبىر يەردە پارتلىمىغان ئىككى ئاتوم بومبا ژاپونىيەدە پارتلىدى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەنى ئامېرىكا ئىشغال قىلدى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيەنىڭ ئاساسىي قانۇنىنى ئامېرىكا چىقىرىپ بەردى. يەنى تاڭدى ئۇنىڭغا. خوش. شۇنىڭغا ئامېرىكىغا قارشى چىقىدىغان ئادەملەرمۇ بار. ئۇنىڭدىن باشقا ماۋۇ ئوڭچى ژاپون ھاكىمىيىتىگە قارشى سولچى پارتىيەلەر بار. بۇ سولچى پارتىيەلەر خىتاي بىلەن يېقىن، باشقا مۇشۇنداق سول پارتىيەلەر بىلەن يېقىن. بۇلارمۇ بەزەن مەجلىستە بىر سانلىرى بولىدۇ. بەزەندە مۇشۇ نامايىش جەريانىدا خەلقنى كۈچەيتىپ ھەرىكەتكە سالىدۇ. يەنى بۇ ژاپون ھۆكۈمىتى بۇ ئۆزىنى قۇدرەتلىك ھالغا ئەكېلىش ئۈچۈن ئانا ئاساس قانۇننىڭ 9-ماددىسىنى ئۆزگەرتمىسۇن دەپ قارشى چىقىۋاتقانلارمۇ بار. شۇنىڭغا ژاپونىيە مەۋجۇت بولغان ئامېرىكا بىلەن بولغان بۇ نۇرغۇن كېلىشىمنىڭ سايىسىدا ئۆزىنى قوغداشقا مەجبۇر ۋە ئامېرىكا بىلەن يېقىنلىشىش مەجبۇر. ئۇنىڭدىن كېيىن بۇ ترامپتەك بىرسى چىقىپ قالغاندىن كېيىن، ئەمدى ترامپ نېمە ئىستەۋاتىدۇ؟ پۇل ئىستەۋاتىدۇ. خوش. يەنى بىز سېنى قوغداۋاتىمىز، پۇل بەر. ياكى بىزگە مەبلەغ نېمە سالىسەن. بىزدە قانداق بولمىسا پۇل بار. ژاپونىيەدە پۇل بار يەنى. بېرەيلى. ھازىرچە مۇشۇنداق قىلىپ تۇرايلى دەپ. ئەمما خىتاينىڭ بازىرىدىنمۇ قۇتۇلالمايۋاتىدۇ ژاپونىيە. ئۇ يامان چوڭ بىر بازار ئەمدى. خوش. شۇنىڭغا بىر جەھەتتە ژاپونىيە ئامېرىكا بىلەن يېقىنلاشىۋاتىدۇ، ئەمما خىتاي بىلەنمۇ كۆز قىسىۋاتىدۇ ئەمدى. خوش، خوش. خىتايغا. خىتايمۇ ئەمدى بۇ ئىككىلىك ئويناۋاتىدۇ دەپ ئانداق قارايدۇ ئەمدى بۇنى. ھە، شۇڭا چىچاڭشىپ دەرھال چاقاتتىغۇ. نەتىجىدە ھېلىقى ئىناق بىر دوست بولالمايدۇ ئەمدى ژاپونىيە خىتاي ئارىسىدا. ئەمدى ھازىرقى بۇ نېمە، جەنۇبىي كورېيەمۇ شۇنداق. جەنۇبىي كورېيەمۇ ئامېرىكا بىلەن نۇرغۇن ئاشۇنداق كېلىشىملەر بار، ئەمما جەنۇبىي كورېيەنىڭ لىدەرلىرىنىڭ كۆپرەكى ئاشۇ ئامېرىكادىن يىراق تۇرۇپ، خىتاي بىلەن يېقىنلىشايلى، چۈنكى بىز خىتاي بازىرىغا ئېھتىياجىمىز بار. باي بولىمىز دېسەك، مۇشۇ بازاردىن ئايرىلساق بولمايدۇ دەپ. دېگەندەك، ئۇ يەردىمۇ ئاشۇنداق نېمە بار. جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ ئىككى خىل كۆز قاراشلار بار. شۇنىڭغا بۇ ژاپونىيەدە بولسۇن، جەنۇبىي كورېيەدە بولسۇن، بىر ئوڭچى پارتىيە بەك ئۇزۇن تۇرۇپ كەتسە، ئامېرىكىغا قارشى چىقىدىغان بىر پارتىيە ئۇنىڭدىن كېيىن نېمىگە، ئىقتىدارغا، ھاكىمىيەت بېشىغا كېلىدىغان تەلەي بولۇپ قالىدىكەن. شۇنىڭغا بۇ ئامېرىكىغا قارشى چىققان شوئارلارنى ۋارقىراپ تۇرۇپ، ھاكىمىيەت بېشىغا كېلەلىگەنلەرمۇ بار. ژاپونىيەدىمۇ شۇنداق بولدى، جەنۇبىي كورېيەدىمۇ. ئەمدى بۇ ترامپنىڭكى بۇ خىل بېسىمى بىلەن بىز كۆرۈپ باقمىغان، ئۇقمايدىغان مۇشۇنداق ئۇسلۇبلارنى ئىشلەتكەن تەقدىردە، جەنۇبىي كورېيەمۇ ژاپونىيەگە ئوخشاش ئاشۇنداق ئامېرىكا بىلەن بولغان يېقىنلىق مۇناسىۋەتتىن يىراق تۇرماي، خىتاي بىلەنمۇ كۆز قىسىپ، مۇشۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما ترامپ ئەگەردە ئاسىيادا يەنە چىڭراق بىر بېسىم ئىشلەتكەن تەقدىردە، ئاسىيا دۆلەتلىرى، بولۇپمۇ يىراق شەرق تەرەپتىكى دۆلەتلەر يا خىتاي، يا ئامېرىكا دېگەن ئىككىسىنىڭ بىرىنى تاللاشقا مەجبۇر قېلىشى مۇمكىن. ھازىر بۇ ئاسىيانىڭ دۆلەتلىرىنىڭكى كۆپى خىتاي بىلەنمۇ يېقىن، ئامېرىكا بىلەنمۇ يېقىن دەپ، ئۇ ھېلىقى ئىككى دۆلەتنىڭكى ياراتقان زىددىيەتنىڭ شەمسىيە ئاستىدا راھەت ياشاۋاتىدۇ. ئەمما ئەتىگۈن بۇ شەمسىيەنى ئېچىۋەتسە، يامغۇر، بورانلار ھەممىسى كېلىدۇ. يەنى مەجبۇر قالىسەن، يەنى ترامپ ئۇنى قىلىدىغاندەك تۇرىدۇ. كەلگۈسىدىچۇ، يا خىتاي تەرەپتە تۇر، يا مېنىڭ تەرەپتە تۇر دەيدىغان. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، ئاسىيامۇ نەچچىگە بۆلۈنۈپ كېتىشى مۇمكىن. مىسالغا دەيلى، مۇشۇ ھىندىچىنا رايونلىرى، ۋيېتنام، لائوس، كامبودژا دېگەن، تايلاند دېگەندەك. بۇلار بەلكى خىتايدىن ھېلىقى جىق پايدا ئالغاچقا، ئامېرىكا بىلەنمۇ بەك قويۇق مۇناسىۋىتى بولمىغاچقا، بەلكى خىتاي تەرەپتە قالىدۇ. ئەمما مىسالغا فىلىپپىندەك، سىنگاپوردەك دۆلەتلەر شۇ ئامېرىكا تەرەپتە بولۇپ كېتىپ، سوغۇق ئۇرۇشتا ھېلىقى جاھان ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندەك، ئاسىيامۇ ئاشۇنداق ئىككىگە، ھەتتا بىر ئۈچكىمۇ بۆلۈنۈپ كېتىشىمۇ مۇمكىن. ترامپنىڭكى بۇ قاتتىق سىياسىتى بىلەن، بېسىم سىياسىتى بىلەن. خوش، خوش. ئەمما كەلگۈسىدە قانداق بولىدۇ، يەنە كۆرىمىز يەنى. ۋاقىت كۆرسىتىدۇ. خوش. دوكتورام، يەنە شۇ ترامپنىڭ كۈتۈلمىگەن ئىشلىرىدىن بىرى. سايلامدىن بۇرۇن مەن بولغان بولسام ئۇرۇش بولمايتتى، بۇ ئىسرائىلىيەدىكى مەسىلىنىمۇ، مەسىلەن، پەلەستىندىكى بولغان بۇ ئىشلارنىمۇ دەۋاتقان ئىنسان تۇيۇقسىزلا ئەمدى چىقىپ، غەززىنى بىز ئۆتكۈزۈۋالىمىز دېگەن گەپنى دەپ ھەيران قالدۇردى دۇنيانى. ئەتراپتىكى قارىسىڭىز، بولۇپمۇ ھازىر شۇ مىسىر خۇددى ئۆزىنىڭ بىر ۋىلايىتىدەكلا، مىسىر، ئىئوردانىيە بىر يەر بېرىدۇ بۇلارغا دەپ، ئۇ بەرمەيدۇ، بەرمەيمىز دەۋاتىدۇ دېسىمۇ، بېرىدۇ دەپلا ئۇ ئىپادىلەرنى دۇنيا ھەممىسى كۆردى. ئۇ ئىئوردانىيەنىڭكى پادىشاھى بېرىپ زىيارەت قىلغان جەرياندىكى ئۇ كۆرۈنۈشلەر ئىنساننى ھەقىقەتەن ئېچىندۇرىدىغان بىر كۆرۈنۈشلەر ئەمدى ئاقسارايدىكى. دېمەك، بۇنداق بىر ۋەزىيەت بار ئەمدى. ھەتتا ترامپ، مەسىلەن، مۇشۇ بۈگۈن جۈمە، ئەتە شەنبە كۈنى چۈشكىچە، مەسىلەن، ھاماسقا پۈتۈن ئەسىرنى قويۇۋەتسە، قويۇۋەتمىسەڭ، غەززە جەھەننەمگە ئايلىنىدۇ دېگەن شەكىلدە ئاخىرقى ئۇلتىماتومنى بەردى، مەسىلەن. ۋە غەززىنى مەن ئامېرىكا بۈگۈن كېلىشىپتىغۇ، بېرىدىغان بوپتۇ يەنە. ھە؟ بۈگۈن كېلىشتىغۇ، بېرىمىز دەيدىغان بوپ، بېرىدىكەن يەنە. دېمەك، يەنە مۇشۇ ئەتىگە قالماي. ھە، مۇشۇ دەرىجىدە ئەمدى بىر نېمە قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى 50 نەچچە مىڭدىن جىق، 50 مىڭدىن جىق دېيىلىۋاتىدۇ ئەمدى، ھەقىقىي رەسمىي رەقەم 50 مىڭغا يېقىنلاشقان بولسىمۇ. مۇشۇنچىۋالا ئىنساننىڭ ئۆلۈشىگە قارىماي، مۇستەھكەم تۇرغان غەززە ئەھلى، ھاماس، بۇ تەھدىت بىلەن، مەسىلەن، بىز بۇنى باشقا ئۆزگەرتىمىز، باشقا يەرگە چىقىپ كېتىش كېرەك ھەممىسى دەپ دېگەن، بۇنىڭ بىلەن مۇشۇنداق بىر ئەمەلگە ئاشىدىغان ئىشمۇ بۇ؟ بۇنى قانداق قارايسىز؟ رايوندىكى دۆلەتلەر، تۈركىيە ۋە تۈركىيەنىڭ، مەسىلەن، ئەردوغان زىيارەت قىلىۋاتقان دۆلەتلەردە، مەسىلەن، ئارقىدا تۇرۇۋاتقانلارمۇ قارشى چىقىۋاتىدۇ بۇ مەسىلىگە. باشقا ئەرەب دۆلەتلىرىدىن بىر كۈچلۈك بىر، بىرلىكتە بىر ئاۋازنى ھازىرغىچە ئاڭلىمىدۇق. مەسىلەن، بۇنى كەلگۈسىنى قانداق قارايسىز بۇ مەسىلىنىڭكى؟ ھەم ترامپنىڭ بولۇپمۇ بۇ سۆزنى بۇنداق ئىشلىتەلىشى. ئەمدى بۇ جوردانىيە ۋە مىسىرنىڭكى ھەربىي ئىدارىلەر ئامېرىكىدىن پۇل ئالىدۇ. ھەمدە پۇل بىكار پۇل ئەمدى. ياردەم پۇل. بىر گەپ بارغۇ، خەقنىڭكى نېنىنى يېسەڭ تىلىڭ قىسقىرىدۇ، خەقنىڭ مالىنى ئالساڭ قولۇڭ قىسقىرىدۇ دەپ. ھازىر ترامپ ئاشۇنداق دېدى. سەن ئەگەردە بۇ پىلىستىنلىقلارنى ئالمىساڭ، مەنمۇ ساڭا بېرىدىغان نەرسىلەرنى بەرمەيمەن دەيدۇ. ئەمدى بۇنداق بىر پەيتتە ئەمدى پىلىستىنلىقلار مۇھىممۇ، مىسىر ياكى جوردانىيەنىڭكى مەنپەئەتى مۇھىممۇ؟ خوش. دېگەندەك، بۇ دۆلەتلەر ئۈچۈنمۇ قىيىن بىر ئەھۋالدا بولۇپ قالدى. شۇنىڭغا ھازىر مىسىر بولسۇن، جوردانىيە بولسۇن، بۇلارنىڭ تەلىپى شۇ. يەنى بۇ غەززىدىكى پىلىستىنلىقلارنى قوغلىمايلى. ئەمما ئامېرىكا ئۇ يەرنى ئىشغال دېمىدى-دە ئەمدى. ئىشغال قىلىپ باشقۇرسۇن، گۈللەندۈرسۇن، جانلاندۇرسۇن. ئەمما ئۇ يەردىكى ئادەملەرنى قوغلىمىسۇن دەپ دېدى. ئەمما ترامپ ئەتىگۈن قانداق قىلىدۇ، ئۇنى بىلمەيمىز. ترامپنىڭكى مەقسىتى، مەن پەرەز قىلىۋاتىمەن، يەنى بۇ پىلىستىن بىلەن ماۋۇ ئىسرائىلنىڭ ئارىسىدىكى جېدەلنى شۇ تۈمدەن يوقىتىش، تۈگىتىش. بۇ يەردە جېدەل چىقمىسۇن. جېدەل چىقىپ قالسا، مەن بۇ يەرگىمۇ كۆڭۈل بۆلىمەن دەپ. ئەمدى ئىسرائىلغا كۆڭۈل بۆلمىسەم يەنە بولمىغان. ئاۋۇ جېدەلنى ئايرىپ قويمىسام يەنە بولمىغان دېگەندەك. شۇنىڭغا ئاشۇ مەسىلە ئاشۇ يىلتىزىدىنلا ھەل بولۇپ كەتسۇن دەپ، ئاشۇنداق ئويلىغان بولسا كېرەك دەپ ئويلاۋاتىمەن. ترامپنىڭكى بىرىنچى قېتىم پىرېزىدېنت ۋاقتىدا ئوتتۇرا شەرققە بىر نېمە، بىر پىلاننى ئوتتۇرىغا قويغان. 100 يىلنىڭكى تىنچلىق پىلانى دەپ ئاتىغان. بۇ بولسا مۇشۇ ئۆزىنىڭ كۈيەۋ ئوغلى، يەھۇدىي بولغان بىر كۈيەۋ ئوغلى بار. ئۇنىڭ، ئۇ ھېلىقى، ئۇنىڭ باشچىلىقىدا بىر پىلاننى ئوتتۇرىغا قويغان. بۇ پىلان نېمە دېگەندە، مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى پۈتۈن بازار بىلەن ياۋروپا بازارىنى باغلاش ۋە ئاق دېڭىز، يەنى ماۋۇ ئوتتۇرا دېڭىزدا مۇنداق ھېلىقى بىر-بىرسىگە باغلىنىش. ۋە ئىسرائىلنىڭكى غەززىنىڭكى ماۋۇ نېمىدە، پورتلاردا ھېلىقى چوڭ پورتلارنى ياساپ، پائالىيەتنى ئاشۇنداق باشلىۋېتىش. يەنى بۇ ئوتتۇرا شەرقتىكى ئېنېرگىيەلەر شەرققە قاراپ خىتاي تەرەپكە كەتمىسۇن. يەنى بۇ ئىران ھېچ نېمە، بۇ نېمىلىرىنى، ئېنېرگىيەلىرىنى باشقا يەرگىمۇ يۆتكىيەلمەي قولىدا قالسۇن. خوش. دېگەندەك ئاشۇنداق بىر پىلانتى. شۇنىڭغا بۇ ترامپتىن ئەۋۋەل، يەنى مۇشۇ نېمە، بۇلتۇر بۇ فىلىستىننىڭكى، ھاماسنىڭ ئىسرائىلغا ھۇجۇم قىلماستىن ئەۋۋەل، بۇ G20نىڭكى ھىندىستاندا ئېچىلغان بىر يىغىن بولدى. ئۇ يىغىندىمۇ مۇشۇ ياۋروپالىقلار، ئوتتۇرا شەرقلىقلار ۋە ھىندىستانلىقلار ئولتۇرۇپ بىر قارار ئالدى. بۇ قارار نېمە دېگەندە، ھىندىستان، بۇ سەئۇدى ئەرەبىستان، ئوتتۇرا شەرق، ئىسرائىل ۋە ياۋروپا مانداق بىر تىجارىي يولنى ئاچايلى دەپ. بۇ تىجارەت يولى بىلەن ھىندىستاننىمۇ خىتايدىنمۇ يىراق تۇتالايدۇ ھەمدە ئۆز تەرەپكە بېقىندۇرالايدۇ. ئوتتۇرا شەرقتىكى بۇ ئېنېرگىيەگە ئىگە بولغانلار ھەممىسى ئىسرائىل بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن ياۋروپاغا باغلىنىدۇ. ۋە شۇنداقلا خىتاينىڭ يەنە يىپەك يولى پروژىسىگە قارشى بىر ئالتېرناتىپ، يەنى ئۇنىڭغا تاقابىل تۇرىدىغان بىر يولنىمۇ ئوتتۇرىغا قويغان بولدى. ئەمما خاماس بىلەن ئىسرائىلنىڭ ئارىسىدىكى بۇ مەسىلىدىن تۈپەيلى ئۇمۇ ئاسقىغا ئېلىندى. بولمىسا 60 كۈننىڭ ئىچىدە بۇنىڭكى ھېلىقى تېخىمۇ ئوچۇق پىلاننى ئوتتۇرىغا قويۇپ ۋە بۇنىڭ ئۈچۈن پۇل يىغىشقا باشلاتتى. ئەمما 60 كۈن نېۋاق ئۆتەپ كەتتى. نېمە ئۈچۈن قىلىۋاتىدۇ دېگەندە، ئىسرائىل بىلەن ئەرەبلەرنىڭكى مەنپەئەتىنى ئورتاقلاشتۇرۇش، ئورتاق مەنپەئەت ھالىغا ئەكېلىش. ئورتاق مەنپەئەت ھالىغا كەلگەندىن كېيىن بۇلارنىڭ ئۇرۇش جېدىلى ئازالىدۇ، تۈگەيدۇ. ئەمما بۇندىن ئەۋۋەل بىر مەسىلىنى چوقۇم ھەل قىلىش لازىم. يەنى ئەرەب دۆلەتلىرى مۇشۇ نېمىنى، نېمە، ئىسرائىلنى تونۇش لازىم. يەنى دىپلوماتىيە مۇناسىۋەتكە كىرىش لازىم. ئېتىراپ قىلىش. پەقەت پەلەستىن ھەققىدە بۇنداق بىر گەپ يوق. شۇنىڭغا ترامپ ھەم بىرىنچى قېتىمدا، ھەم ئىككىنچى قېتىمدا قىلغان بۇ ئىسرائىلنى قوغداپ قېلىش ۋە ئىسرائىللارنى، ئەرەبلەرنى ئارىسىنى ھېلىقى ياساپ قويۇش، بۇنىڭكى بۇرۇندىن تارتىپ ئويلاپ كەلگەن بىر پىلاندەك تۇرىدۇ. ئەگەردە ئوتتۇرا شەرقتە نىسبەتەن بىر ئىناق، تىنچلىق ساقلانسا، ۋاقتىدا ئامېرىكا بۇ يەرگە كۆڭۈل جىق بۆلمىسىمۇ بولىدۇ. بىر چەتتە كۆڭۈل بۆلمىگەچكە، خىتايغا يۆنىلىشكە ئاسانلىشىدۇ. ئىككىنچىسى، خىتاينىڭ بۇ ئوتتۇرا شەرقتىكى تەسىرىنىمۇ سۇندۇرغان بولىدۇ. يەنە بىرسى، ئىراننىمۇ يالغۇزلاشتۇرغان بولىدۇ. ۋە يەنە بىرسى بولسا، تۈركىيەنىمۇ بۇ يەردە ھېلىقى تەسىرسىز بىر دۆلەت ھالىغا ئەكېلەلەيدۇ. خوش. شۇنىڭغا بۇنى قىلىش ئۈچۈن، بۇ سىياسىي مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن بەلكى غەززىدىكى بۇ فىلىستىنلىقلارنى ھەممىنى يۆتكەپ، ئۇ يەرگە يېڭى بىر نەرسىلەرنى قۇرۇپ، پورتلارنى قۇرۇپ، ئاق دېڭىز، نېمە، ئوتتۇرا دېڭىزنىڭكى مۇھىم بىر ئامېرىكىنىڭ ھەربىي پورتىنى قۇرۇپ دېگەندەك، ئاشۇنداق بىر پىلاننى ئويلاۋاتقان بولسا كېرەك. خوش. ئەگەر ئۇ ھەر تەبىئىي، بۇ يەردە بۇ فىلىستىنلىقلارنىڭكى تەقدىرى، فىلىستىنلىقلارنىڭ كەلگۈسى، ئۇ بۇلارنى جىق ئويلاپ كەتكەن ئەھۋال يوق. ئەمما مەن سىلەرنى مىسىرغا ئەۋەتتىم، مەن سىلەرنى جوردانىيەگە ئەۋەتتىم. بولمىدىمۇ، يەنى بۇ ئىنسانلىق ئەمەسمۇ دەپ مۇنداق ئويلىغان. ئۇلاردىن سوراپ قويۇشقىمۇ ئېھتىياج يوق. ئۇ يەردە خەلق نېمە دەيدۇ دەيدىغانغىمۇ پەرۋا قىلمايدىغان گەپ. شۇنداق. يەنى ئۇلار ئەمدى بۇ فىلىستىندا دۆلەت قۇرۇلۇپ باقمىدى. بىر ماۋۇ خەلقئارا تەرەپتىن، بىرلەشكەن دۆلەتلەر تەرىپىدىن قوبۇل قىلىنغان بىر دۆلەت ھالىدا ئەمەس بۇ فىلىستىن. خوش. بەزى دۆلەتلەر بۇنى دۆلەت دەپ تونۇغان بىلەن، ھېلىقى خەلقئارادا بۇ تېخى دۆلەت سالاھىيىتىدە ئەمەس. دۆلەت بولمىغاندىن كېيىن باشقا كۈچلەر خالىغانچە كىرىپ، خالىغانچە ئىتتىرىپ، بېسىپ ئۆتەپ كېتەلەيدىغان بىر يەر بولۇپ قالىدۇچۇ. خوش، خوش. شۇنىڭ بىر دۆلەت بولغان بولسا، سەن دۆلەتكە تاجاۋۇز قىلدىڭ، دۆلەتنىڭكى ئىگىلىك ھوقۇقىغا مەيدان ئوقۇيالمايسەن، دۆلەتنىڭ پۈتۈنلۈكىگە مۇنداق قىلالمايسەن دەپ خەلقئارا قانۇنلارنى كۆتۈرۈپ چىقىرالايسەنچۇ. ھازىر مانا بۇ فىلىستىنلىقلار، تەبىئىيكى، نۇرغۇن مۇرەككەپ تارىخلىرى بار-دە بۇ دۆلەت قۇرالماسلىقنىڭ. بۇ ئەرەبلەرنىڭكىمۇ گۇناھلىرى بار، يەنى دۆلەت قۇرالماسلىقنىڭ، ما فىلىستىنلىقلارنىڭچۇ. ئەمدى بۈگۈن بۇ ھالغا چۈشۈپ قالغاندىن كېيىن ئەمدى ئامېرىكا ترامپقا ھېچكىمنىڭ كۈچى يەتمەيۋاتىدۇ. ئۇ نېمە دېسە، شۇ بولۇۋاتىدۇ. ئەمدى ئەتىگۈن بايامۇ سىزمۇ دېدىڭىز، ئامېرىكا ترامپقا قارشى خىتاي، ياۋروپا بىرلىكى، رۇسىيە، بۇ ئۈچىنچى دۇنيا خىتايلار، بۇ گلوبال جەنۇب دۆلەتلىرى دەيدىغۇ. بۇ ئۈچىنچى دۇنيا دۆلەتلەر ھەممىسى بىرلىشىۋالسىچۇ ترامپقا قارشى. بۇنىڭ ئېھتىمالى بارمۇ؟ بار بولسا، ئامېرىكا بۇنى ئويلاپ يەتمىدىمۇ؟ ئەگەر ئويلاپ يەتكەن بولسا، بۇ بىرلىكنى بۇزامامدۇ؟ ئارقا-ئارقىدىن نۇرغۇن سوئاللار كېلەلەيدۇ-دە ئەمدى. توغرا، توغرا. شۇنىڭغا بۇ ترامپنىڭ قىلمىشلىقىغا قارشى خەقلەر ئۇنىڭغا تاقابىل تۇرالمىسىمۇ، ئەمما كۆڭلىدە، ئىدىيەسىندە بۇ نېمانداق بۇ بۇنداق ئەدەپ كەتتى، بۇ بۇنىڭغا قارشى بىر نېمە قىلغىلى بولمامدۇ دەپ، بۇنداق ئوينى قىلغان ئادەملەرمۇ كۆپ بولىدۇ ئەمدى. دەۋلەتلەرمۇ شۇنداق كۆپ بولىدۇ. بۇلار بۇ ئوي بىلەن بىر بىرلىك قۇرالامدۇ؟ بىراز قىيىندەك تۇرىدۇ ئەمدى. يەنى ترامپقا قارشى پۈتۈن دۇنيا بىرلىك قۇرالامدۇ؟ ئۇ بىراز قىيىندەك تۇرىدۇ. خوش. توغرا، ئىشقىلىپ، مەسىلە ھازىر، مەسىلەن، شەرقىي تۈركىستان مەسىلىسىدىمۇ خىتاي، بۇ ھىيلىگەر خىتاي ئاجايىپ ئوينايدۇ-دە مۇشۇنداق مەسىلىنى. يەنى بۇ گەپ چىقىپ بولغۇچە خىتاي دەرھال پەلەستىن تەرەپتە تۇرۇپ، يەنى بۇنداق غەززە ئەھلىنى چىقىرىۋەتسە بولمايدۇ، ئۇ بۇ دەپ بولدى يەنى. ئىسلام دۇنياسىغىمۇ ئەگەردە مۇشۇنداق بۇ ترامپ ئەگەر بېسىم قىلىۋەرسە، خۇددى خىتاي مۇسۇلمانلار تەرەپتە تۇرغاندەك كۆرۈنۈۋېلىپ، ھىيلىگەرلىك بىلەن تېخىمۇ بەك ئوينىشى مۇمكىن بۇ مەسىلىنى. ئەمدى مۇشۇ يەردە ئەمدى بۇ ئاللىبۇرۇن خىتاي ۋىرۇسى ئۆتۈپ كەتكەن بولسىمۇ، بۇ قېتىم يەنە ترامپتىن كېيىنمۇ بۇ مەسىلىلەر تىلغا ئېلىنىۋاتىدۇ. بۇ تەجرىبىخانىدىن چىققانلىق، ئەمدى خىتاي ۋىرۇسى دەپ ترامپ ئۆز ۋاقتىدا خىتاينى چىچاڭشىتىپ، ئىرقچىلىق قىلما دېسىمۇ ئۇنىماي، بۇ خىتاي ۋىرۇسى دەپ دەۋاتقانتى ئەمدى. بۇنى مۇشۇ يەنە تەكشۈرۈش، بۇنى CIAنىڭكى مۇشۇنداق بۇنى تەكشۈرۈپ چىقىش ۋەزىپىسى ئىكەنلىكى بۇلار تىلغا ئېلىنىۋاتىدۇ ئەمدى. مەقسىتى يەنە بۇنى رەسمىي يەنە خىتايغا ئاتىپ، خىتايدىن نۇرغۇن بىر تۆلەم ئېلىشمۇ مەقسەت؟ مەقسەت نېمە بۇنىڭ، مەسىلەن، قايتىدىن كۈن تەرتىپكە كېلىشىدىكى؟ بۇ ھېلىقى ئامېرىكىدا جىق ئادەممۇ ئۆلۈپ كەتتىچۇ. ھە، ھە. بۇ ئۆلۈمنىڭ سەۋەبى خىتاي دېيىش ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭ ئىشلەپ چىقارغان زەھەر ماددىلارنى مۇشۇ باشقا دەۋلەت ۋاسىتىسى بىلەن ئامېرىكىغا ئىمپورت قىلغان، ئېكسپورت قىلغان ئەھۋالمۇ بار. ئۇنىڭدىنمۇ نۇرغۇن ئامېرىكىلىق ئۆلۈۋاتىدۇ. خوش. يەنى خىتاي مۇشۇنداق زەھەرلىك چېكىملەرنى، مۇشۇنداق كېسەللىكلەرنى تارقىتىپ، ئامېرىكىغا زىيان بېرىۋاتىدۇ، ئامېرىكىنىڭ ھېلىقى قۇدرەتلىك ئامېرىكىغا زىيان بېرىۋاتىدۇ دەپ، ئۇنى قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. خوش. مۇشۇ نېمە، ۋىرۇس مەسىلىسىنى. بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا باغلانغان خەلقئارا سېھىيە كومىتېتى مۇشۇ خىتايدا مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنى تەكشۈرەيمىز دەپ نەچچە قېتىم بېرىپ، ئاشۇ ئەڭ باشتىكى مەلۇماتنى خىتاي بەرمىدى. خىتاي مۇنداق دېدى، يوق دەپ. مۇمكىن ئەمەسكەن-دە ئەمدى، باركەن. يەنى خىتايلار ئۇنى باشتىلا قىلغاچقا، ئۇنى قىلىۋاتقان دوختۇرلار خىتايدا ئەڭ باشتا پاش قىلغاچقا ۋە ئۇ پاش قىلغان دوختۇرلارنىڭ بىر نەچچىسى ئۆلۈپ كەتكەچكە، بىز بىلىمىز، يەنى ئەڭ باشتىكى ھېلىقى نمۇنىلەر بار يەنى. ئەمما خىتاي بەرمىگەن گەپ. يەنى بۇ دۇنيادا ئەڭ ئېتىبارلىق، سېھىيە جەھەتتىن ئەڭ ئېتىبارلىق بىر تەشكىلاتقا بۇ نېمە، مەلۇماتنى بەرمەي، ئۇچۇرلارنى بەرمەي قىلىشى بۇ يەردە خەقلەرنى گۇمان قىلىدۇ، گۇمان قىلغۇزىدۇ. يەنى خىتايدا ھەقىقەتەن مۇشۇنداق بىر نەرسە يوشۇرۇۋالغان ئوخشايدۇ، خىتاي ئۆزى قىپتۇ دەيدىغان بىر نېمە بولىدۇ. ھەمدە بۇ بۇرۇنقى خىتاينىڭكى مۇداپىئە مىنىستىرى چى خاۋتيەن دېگەن بىرسى، ئاشۇ بىر كۈن ئامېرىكىغا دېۋەيلەپ، بىزنىڭكى مۇشۇ روكەتلەر، خىلمۇ خىل مۇشۇنداق قوراللار سىلەرگە ئېتىپ، لوس ئانژېلېسنى ئۇرۇپ سېلىپ قىلالمىساقمۇ، ئەمما بىزنىڭ كىمياۋى ۋە ماۋۇ بىيولوگىك قوراللارمۇ ئىشقا يارايدۇ دەپچۇ. يىللار ئەۋۋەل دېگەن. شۇنىڭغا ھېلىقى خىتاي مۇشۇنداق بىر نەرسىنى قىلدى دېگەن گۇمان دۇنيادا بەك كۈچلۈكچۇ ھازىر. ھەمدە بۇ ھەقتە نەچچە كىتابمۇ يېزىلدى. CIAنىڭ قولىدا ھېلىقى بەزى مەلۇماتلار يوق، يوقىتىۋەتتى دېدىمغۇ. خوش، خوش. مەلۇماتلار چالا، ئەمما مۇشۇ خىتاينىڭكى مۇشۇ ھېلىقى سىناق جەريانىدا بۇ سىرتقا يېيىلىپ كەتكەن بولسا كېرەك دەيدىغان بىر كۆز قاراش بار. خوش. مۇنداق بىر نەرسىنى دەپ ئۆتۈپ كېتەي. بۇ خەلقئارادا بىر نەرسىنى تاپالماي قالسا ۋە ھېچ تاپالمىسا، بۇ چوقۇم ئىستىخبارات تەشكىلاتىنىڭ ئىشى دەپ چۈشەنسەك بولىدۇ. چۈنكى خەق تاپالمىغان نەرسىنى ئىستىخباراتچى بىلىدۇ يوقىتىشنى. ئۇ يوقاتقاچقا، يەنى ئۇ ئۇنىڭ كەسىپدار بولغاچقا، مۇتەخەسسىس بولغاچقا، ئۇنى يوقاتسا، باشقا ئادەم تاپالمايدۇ. تاپالمىغان نەرسە شۇ ئىستىخباراتچىلارنىڭ ئىشى. يەنى ئەگەردە بۇ جەھەتتىن ئويلىساقمۇ، ۋۇخەن ۋىرۇسىنىڭكى مۇشۇ كېسەللىكىنىمۇ مۇشۇ خىتاي دۆلىتىنىڭ بىۋاسىتە ئارىلاشقان بىر مەسىلە ئوخشايدۇ قارىغاندا. بەلكى ياخشى نىيەت بىلەن قىلغان بولسا كېرەك. ئەمما ياخشى نىيەت، ھەر ياخشى نىيەتتە يامان ئىشمۇ بولۇپ قالىدۇ دەپ، خىتاي ئۇنىڭ ئەپۇ سورىسا، دۇنيا ئۇنى ئەپۇ قىلاتتى. ھازىر يۆشەلگەنسېرى خەقنىڭ گۇمانىنى كۆپەيتىۋاتىدۇ. شۇنىڭغا دۇنيانىڭ ھەر يەردە، ئەنگلىيەدە، ئاۋسترالىيەدە، ياۋروپادا، ھەر يەردە بار. زادى بۇ ۋىرۇسنى كىم تارقاتتى، كىم پەيدا قىلدى دەپ. شۇنىڭغا ترامپ بۇنداق بىر پەيتتە خىتاينىڭكى ۋۇخەن ۋىرۇسىنى تەكشۈرتىمەن، ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دېسە، خەلقئارانىڭ نۇرغۇن ئادەمنىڭ ھېلىقى كۆڭلىنى ئالالايدىغان بىر سۆزچۇ بۇ. ھەمدە ئامېرىكا ئۆلگەن نۇرغۇن ئامېرىكىلىق بار. ئۇلارنىڭ كۆڭلىنىمۇ ئالالايدۇ-دە، ھەمدە ئۆلگەن كىشىلەرنىڭ ئائىلىلىرىنىڭ كۆڭلىنى. خوش، خوش. ھەمدە خىتايغا قارىتا بىر كوزۇرمۇ بولىدۇچۇ، بېسىم ئىشلىتىشنىڭ بىر كوزۇرىمۇ بولىدۇ. شۇنىڭغا ھېلىقى نۇرغۇن سەۋەبلىك بىر سىياسەت دەپ ئويلايمەن ئەمدى. خوش. خوش، خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى ئاخىرىغا كەپ قالدۇق پروگراممىمىزنىڭ، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ئەمدى ئوتتۇرا ئاسىيادىكى مەسىلىگە ئەمدى باشتا سۆھبەتلىشىشىمىز كېرەكتى. ئاتلاپ ئۆتۈپ كېتىپ قاپتىمەن، مەسىلەن. بۇ ئۇزۇندىن بۇيان خىتايغا ھەر جەھەتتىن باغلىنىپ قالغانلىقى ئۈچۈن ئۇ يەردىكى بىزگە قېرىنداش جۇمھۇرىيەتلەرنىڭ مەسىلىسىمۇ مەيداندا ئەمدى ئېنىق. بىزنى خوش قىلىدىغان بىر مەسىلىلەر ئوتتۇرىغا چىققىنى يوق. بۇ قېتىم ئەمدى قىرغىزىستان پىرېزىدېنتى جاپاروف بۇ 5-فېۋرال خىتاي زىيارىتىدە بۇ ئۇنىڭ سۆزلىرى ئەمدى پۈتۈنلەي خۇددى بىزنىڭ ۋەتەندىكى خىتاينىڭ قورچاق ئۇيغۇر ئەمەلدارلىرىنىڭ سۆزىدىن بەكرەك ئاشۇرۇۋېتىپ گەپ قىلدى ئەمدى. پۈتۈن شەكىلدە خىتاي مۇشۇنداق 100 يىللىق كۈرەش نىشانىنى ئىشقا ئاشۇرۇش مەقسىتىدە پۈتۈن شانلىق مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈرۈپ ئۇنى قىلدى. پۈتۈن بۇ تەرەققىياتلاردىن باشقىلارنى تەڭ بەھرىمەن قىلدى. جۇڭخۇا مۇنەۋۋەر ئەنئەنىۋى مەدەنىيىتىنى راۋاجلاندۇردى دېگەن ھەقىقەتەن يەنە ئېچىنىشلىق بىر سۆزلەرنى قىلدى ۋە قىرغىزىستاننىڭكى شىنجاڭغا ئالاقىدار، خوڭكوڭغا ئالاقىدار مەسىلىلەردە خىتاينى قەتئىي قوللايدىغانلىقىنى بىلدۈردى ئەمدى. بۇ ئىپادىلىرى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز. تارىختىن بېرى مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر ياكى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان 30 نەچچە دۆلەتلەر دەيلى. بۇلار ساپ ئاشۇنداق رايوننىڭ سىرتىندىكى چوڭ كۈچلەرنىڭ ئارىسىدا سىقىشىپ كەلگەنچۇ، سىقىشىپ قالغان. شۇنىڭغا بۇ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا جان بېقىش، نەپەس ئېلىش ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇنداق دۆلەتلەر تارىختىمۇ شۇنداقتۇ. ھونلار ۋاقتىدىمۇ شۇنداق، كۆكتۈرك ۋاقىتلاردىمۇ شۇنداق، موڭغۇللار ۋاقتىدىمۇ شۇنداق، مانچۇرلار ۋاقتىدا ۋە نېمە، رۇسىيە ۋاقتىدىمۇ شۇنداق، سوۋېت ۋە خىتاي خەلق جۇمھۇرىيىتى ۋاقتىدىمۇ شۇنداق. يەنى بۇنداق چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا سىقىشىپ قالغان دۆلەتلەر، چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا شەكىللەنگەن بىر تەڭپۇڭلۇق بىر مۇھىتتا ياشاشقا مەجبۇر. شۇنداق بولغاندا ئەمدى ھەم رۇسىيە بىلەن مۇناسىۋەتنى بۇزماي، ھەم خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزماي، بۇ تەڭپۇڭلۇق مۇھىتتا ياشىماق. ھەم چوڭ دۆلەتلەردىن مەنپەئەت ئېلىش. مىسالغا چوڭ دۆلەتلەرنى ماختاپ قويسا، چوڭ دۆلەت، ھە، شۇنداق مانى بېرەيلى، ئانى بېرەيلى دەيدىغان ئەھۋال بار. مىسالغا بۇندىن 2 يىل ئەۋۋەل نېمە، ماۋۇ شيەندە ئوتتۇرا ئاسىيا بەش دۆلەت پلاس خىتاي يىغىنى قىلدىغۇ. خوش، خوش. لىدەرلەر يىغىنى. شۇ يەردە ھەممە دۆلەتلەرگە 1-2 مىليارد دوللار تارقاتتى خىتاي. يەنى بىكاردىن بىكار تارقاتقان پۇلدا ئۇ ھېلىقى يالۋۇرۇپ ئالغان، قەرزدار بولۇپ يالۋۇرۇپ ئالغان پۇل ئەمەس. مۇشۇ پۇل بىلەن ئۆزۈڭلارنى تەرەققىي قىلدۇرۇڭلار. خۇددى بۇرۇن ھېلىقى پادىشاھ زىيارەتكە، خىتاي پادىشاھلار زىيارەتكە كەلگەنلەرگە، بۇ ھەدىيەگە قارشى مەن ساڭا 10، 20 ھەز بىر ھەدىيە بېرەي دېگەندەك، ئالا مانىڭ بىلەن جېنىڭنى بېقىۋال دېگەندەك، ئاشۇنداق قىلدى. ھەمدە بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىڭ لىدەرلىرىنى ھەر يەردە تاڭ دەپ يېزىقلىق، تاڭ سۇلالىسىدىكى تاڭ بايراق ئېسىقلىق يەرگە، ئاشۇنداق سارايغا، كونا سارايغا خوش. يەنى تاڭ دەۋرىدە ئوتتۇرا ئاسىيالىقلار تاڭ دۆلىتىگە بىئات قىلغانلىقىنى، تەبىئىي بولغانلىقىنى ھېلىقى خاتىرىلىتىش دېگەندەك. ئەسلىتىدۇ. ھە. ۋە شۇنداقلا سىلەر بىزگە تازىم قىلغىلى كەلدىڭلار، بىئات قىلغىلى كەلدىڭلار دەپ. ئەمما بۇ بىئات قىلدۇق، تازىم قىلدۇق. بۇنىڭ قارشىلىقىدا يەنە پۇلمۇ بېرىدىكەن دېگەندىن كېيىن ئەمدى، بوپتۇلا، تازىممۇ قىلايلى. بۇنى ھېلىقى ئىككى دۆلەتنىڭكى دوستلۇقى مۇناسىۋىتى دەپ ماندا ياسايمىز، بويايمىز. خوش. ئوسما قويىمىز. ۋە پۇلنىمۇ ئالدۇق. ھەمدە خىتاي بىلەن دوستلۇقىمىزنى قۇردۇق. يەنى تەھدىت قىلمايدىغان، خىتاي بىزنى بوزەك قىلمايدىغان، قورقۇتمايدىغان بىر شارائىتنىمۇ شەكىللەندۈردۇق. ھەم پۇلنىمۇ ئالدۇق، ھەم مۇنداق ياشايمىز دەپ قىلىۋاتقان ئىشلار دەپ ئويلايمەن. خوش. چۈنكى ئوتتۇرا ئاسىيا ئۆزىنى قوغدىيالايدىغان ھېچبىر ئىمكانى يوق. مەيلى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان بولسۇن. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر قاچان بىرلەشكەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا رايون سىرتىدىكى كۈچلەرگە تاقابىل تۇرغان. خوش. مىسالغا تىمۇرلەڭ. ھېچكىم ئۇنىڭغا تاقابىل تۇرالمىدى. ئەكسىچە ئۇ خەقلەرگە ھۇجۇم قىلىپ كەتتى-دە ئەمدى. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيانىڭ تەقدىرى ئۇلارنىڭ ئىچىدە بىر بىرلىك قۇرۇش. ھە، قانداق بىرلىك بولىدۇ، ئۇ باشقا بىر مەسىلە، تالاش-تارتىش قىلغىلى بولىدۇ. ئەمما بىرلەشمىگۈچە مۇشۇ رۇسىيە، خىتاينىڭ ئارىسىدا ئەمدى مۇشۇنداق سىقىشىپ قالىدىغان ئەھۋال بولىدۇ ۋە بۇ ئەھۋال بىلەن ياشاشقا مەجبۇر قالىدۇ ۋە بۇ مەجبۇرىيەتتىن تۈپەيلى شەرقىي تۈركىستانلىقلارغا، ئۇيغۇرلارغىمۇ بەك ساھىب چىقالمايدۇ ئەمدى. خوش. خوش. كۆپ رەھمەت، دوكتور. ئەمدى مۇشۇ ئومۇمىي مۇشۇ بۈگۈن سۆھبەتلەشكەن بارلىق مۇشۇ دۇنيا ۋەزىيىتىنىڭ بۈگۈنكىدەك بىر ھالىتىدە، بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان دەۋايىمىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇر دەۋاسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ، شەرقىي تۈركىستان دەۋاسى نەگە بېرىپ توختايدۇ بۇ ۋەزىيەتتە ئەمدى؟ ئومۇمىي بۇنى ئانالىز قىلغان ۋاقتىڭىزدا. ئەمدى ھازىرقى ئەبەي دېدىم، بۇ ھازىرقى ۋەزىيەت ئۆزگەردى. بۇ 100 يىلدا، 1000 يىلدا بىر كۆرىدىغان جىددىي بىر ئۆزگىرىش. بۇ ھەم تېخنولوگىيەنىڭ تەرەققىياتى بىلەن ئۆزگىرىۋاتىدۇ. ھەمدە ترامپنىڭكى بۇ خىل ئۇسلۇبتىكى بىر سىياسەت، يەنى قائىدىگە قاراپ قىلمايۋاتقانلىقىنى، ئويۇننى، ئۇ قارت ئوينىغان ۋاقتىدا قائىدىسى بولىدىغۇ، بۇ قائىدىگە قاراپ ئەمەس. فۇتبول ئوينىغان چاغدىمۇ فۇتبول قائىدىسىگە قاراپ ئەمەس. قائىدىگە قارىماي تۇرۇپ ئوينىشى تېخىمۇ ھېلىقى بىر نېمە، بىر قايلامقانچىلىق يارىتىۋاتىدۇ. خوش. ئۇنىڭدىن باشقا بۇرۇنقى مۇئەسسەسەلەر، خەلقئارا مۇئەسسەسەلەر، مىسالغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، دۇنيا تىجارەت تەشكىلاتى دېگەندەكچۇ، ناتو دېگەندەك. بۇلارنىڭ فۇنكسىيەسىمۇ بۇرۇنقىدەك تەسىرلىك ئەمەس، كۈچلۈك ئەمەس. بۇلارمۇ ھېلىقى ئۆزگىرىۋاتقان ۋە بۇزۇلۇۋاتقان بۇ ۋەزىيەتنى كونترول قىلالمايدىغان ياكى مۇنداق ھېلىقى چەكلەيدىغان بىر قابىلىيىتىمۇ يوقچۇ ھازىر. بۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇزۇلۇش تېخىمۇ داۋام قىلىدۇ. ئەڭ چوڭ بۇزۇلۇشمۇ، كىمنىڭ كۈچى بولسا شۇ جاھاننى سورايدۇ. كىمنىڭ كۈچى بولسا كۈچلەپ ئۇرۇش باقىدۇ، ئۇرۇشالمىسا قول ئېلىشىدۇ. ماۋۇ نېمە، قولىنى سۇندۇرالمىساڭ، قولى بىلەن ئېلىش دەيدىغان بىر گەپ بارچۇ، ماۋۇ خەلقئارا سىياسەتتە. شۇنىڭغا بۇ يىغىپ كەلگەندە كۈچلۈك دۆلەتلەر، كۈچلۈك بولغان بۇ كۈچلەر بىر-بىرسى بىلەن بەلكى دوست بولالايدۇ، ھەمكارلىق قىلالايدۇ. چۈنكى بۇلار بىر كۈچنى بىرلەشتۈرسە، باشقا كۈچكە قارشى تاقابىل تۇرالايدۇ. شۇنىڭغا بۇ قىممەت قاراشلىرى، ئىدېئولوگىيەلەر، بۇلار ئەمدى بۇ دۇنيانىڭكى مۇھىم مەسىلىسى ئەمەس دېگەن يەرگە كېلىپ قېلىشى مۇمكىن. ئۇنداقتا ئۇيغۇرلار زۇلۇم كۆرۈۋاتىدۇ، ئۇيغۇرلار ئېزىلىۋاتىدۇ. خىتاي دېگەن مانداق زالىم، ئانداق زۇلۇم كۆرسىتىۋاتىدۇ دېگەن گەپلەر بۇرۇنقىدەك بەك تەسىرى بولمايدۇ دەپ ئويلايمەن. پەقەت شۇنداق بولسىمۇ، غەرب دۇنياسى دېگەن بىر دۇنيا بار. بۇ دۇنيانىڭ غەرب بولۇشى، قىممەت قاراش بۇ يەردە يامان چوڭ رول بار. يەنى قىممەت قاراشلىرى بولغاچقا، غەرب، غەرب دۆلىتىدۇر. خوش. ئەگەر قىممەت قاراشلىرى بولمىسا، غەرب دۆلەتلەرمۇ شۇ باندىت دۆلەتلەرگىمۇ ئوخشايدۇ يەنى. خوش. شۇنىڭغا بۇنى قوغدايدىغان بەزى دۆلەتلەرمۇ بولىدۇ. بولۇپمۇ خەلقئاراۋى مۇنداق چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولىدۇ. ھازىرقى ھېلىقى ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى دەيمىز، بۇ ئەپۇ تەشكىلاتى دەيمىز دېگەندەك نۇرغۇن تەشكىلات. بۇ نېمە؟ فرىدوم، ئەركىن سارايى دېگەن بۇ تەشكىلاتلار. بۇلار بەلكى داۋام قىلىدۇ، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى قوغدايدۇ، تىبەت مەسىلىسىنى، ئېزىلغان، ئىنسان ھەقلىرىدا دەپسەندىگە ئۇچرىغان بۇ مىللەتلەرنى قوغداش مۇمكىن. بەزى دۆلەتنىڭ ئىچىدىمۇ بەزى مۇشۇنداق ئوخشايدىغان تەشكىلاتلارمۇ قىلىشى مۇمكىن. ئەمما بۇندىن ئەۋۋەلكى، بولۇپمۇ 2018-2022 يىللار ئارىسىدا دۇنيادا، ياۋروپادا، ئامېرىكىدا بۇ ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈرۈش، ئۇ ۋەزىيەت ئۆتۈپ كەتتى دەپ ئويلايمەن. ئەگەردە بۇنى تونۇساق، بۇ ۋەزىيەتنى تونۇمىساق باشقا بىر مەسىلە ئەمدى. تونۇساق، بۇنىڭغا چارە تەدبىر ئىزدەشكە باشلايمىز. تونۇمىساق ئىزدىمەيمىز. كونا ھاماننى كونىچە سوراپ ئولتۇرىمىز. كونا ئۇسلۇبلار، كونا ئەسۋابلار يېڭى مەسىلىلەرنى ھەل قىلالمايدۇ ئەمدى. شۇنىڭغا ئۆزگەرگەنكى، بۇ ئۆزگىرىشكە قارشى يېڭى ئۇسلۇبلارنى، يېڭى تاكتىكىلەرنى، يېڭى چۈشەنچىلەرنى پەيدا قىلىش. يەنى 2018-2022 ئا خىل بىلەن قىلدۇق. ئەمما بۇنىڭدىن كېيىنكى داۋانى ما خىل بىلەن قىلايلى دەيدىغان بىر يېڭى سىياسەتنى ئوتتۇرىغا قويۇش لازىم. تەبىئىيكى، ئىستراتېگىيە جەھەتتە نىشانلار ئۆزگەرمەيدۇ، ئەمما تاكتىك جەھەتتە ئۇسلۇبلار، پولىتىكىلار ئۆزگىرىدۇ. ھازىر ئاشۇنى ئۆزگەرتىدىغان ۋاقىت كەلدى. بۇرۇنمۇ دەپ ئۆتكەنتىم، مۇشۇ تەشكىلاتلار دەرھال بىر يەرگە كېلىپ، مۇشۇ يېڭى ئۇسلۇبلارنى، يېڭى تاكتىكىلارنى، يېڭى پولىتىكىلارنى قانداق قىلىپ پەيدا قىلايلى، قانداق ھەمكارلىق قىلايلى، قانداق ئىش تەقسىمات قىلايلى دېگەندەك مۇشۇ مەسىلىلەرنى سۆزلىشىدىغان ۋاقتى كەلدى ۋە ئۆتەپ كېتىپ بارىدۇ. خوش. گۈزەل بىر چاقىرىق، ئىنشائاللا. شۇ يەرلەرگە كېتەر، ئىنشائاللا. ئەڭ ئاخىرقى سوئالىم ئەمدى. بىز ياشاۋاتقان دۆلەتنىڭ، تۈركىيەنىڭ جۇمھۇر رەئىسى مۇشۇ مالايشىيا، ھىندونېزىيە، پاكىستان زىيارىتىنى قىلدى ئەمدى 10-فېۋرالدىن ئېتىبارەن. بۇ يەردە نۇرغۇن، ئەلۋەتتە، تۈركىيە ۋە ئۇ دۆلەتلەر ئارىسىدا نۇرغۇن كېلىشىملەر تۈزۈلدى. ۋە كۈتۈۋېلىش جەريانى، مەسىلەن، بەلكىم، ئەلۋەتتە، سىزمۇ كۆردىڭىز، ناھايىتى ئەمدى تۈركىيەنىڭ ئىچىدىمۇ ئەردوغان ئۇنچىلىك ھەشەمەتلىك كۈتۈۋېلىنماسلىقى مۇمكىن ئەمدى. ئابدۇلھەمىد خان بولسا سۇلتاننى كۈتۈۋالغاندەك كۈتۈۋالدى ئەمدى ھەممە يەردە. شۇ دەرىجىدە ئەمدى تۈركىيەنىڭ سىرتتا مۇنداق كۈچى بار ئەمدى. سىز بۇ زىيارەتلەرنى قانداق قارايسىز؟ مەيلى تۈركىيەگە نىسبەتەن بولسۇن، ئەمدى ئۇ رايونلاردىكى ئىشلارغا نىسبەتەن بولسۇن. قىسقا ئۈچىنى بىراقلا يۇغۇرۇپلا. ئەردوغان ئەمەس، يالغۇزلا تۈركىيە دېگەن ۋاقتىدا، مۇشۇ پاكىستان، ئافغانىستان دەيمىز، ئىندونېزىيە، مالايزىيە دەيمىز، ھىندىستان دەيمىز. بۇ يەردە تۈركىيەگە بولغان كۆز قاراشلار ھەممىسى مۇسبەت. خوش. چۈنكى بۇ دۆلەتلەر مۇستەقىل بولۇۋاتقان جەرياندا ئاتاتۈركنىڭكى ھېلىقى جاھانگىر دۆلەتلەرگە قارشى مۇستەقىل ھەرىكىتىنى، مۇستەقىل پائالىيەتنى قىلىش بىر بۇلارغا بىر روھ كۈچى بولۇپ بەرگەنچۇ. خوش. شۇنىڭغا بۇ دۆلەتلەردە، ھەتتا خىتايدىمۇ شۇنداق. يەنى گومىنداڭچى خىتاي ۋاقتىدا، گومىنداڭچى ئەۋۋەل ماۋۇ نېمە، يۈەن شىكەينىڭكى ھېلىقى بېيجىڭ ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ شۇنداق. يەنى بۇ نېمە، تۈركىيە دېسە، شۇنداق جاھانگىر دۆلەتكە قارشى قەھرىمانچە كۈرەش، جەڭ قىلىپ، مۇستەقىل دۆلەت قۇرغان دەپ مۇنداق كۆرىدۇ. بۇ بىر، بۇرۇندىن تارتىپلا مۇشۇنداق ياخشى كۆرۈش بار. ئىككىنچىسى، ئەمدى ئەردوغان، بۇ جۇمھۇر رەئىس، ئۇنى ياخشى كۆرگەنلەر بار، ياخشى كۆرمىگەنلەر بار. بولۇپمۇ مۇشۇ ئىسلام دۇنياسىنىڭ دەۋلەتلەر، بەلكى دەۋلەت ئادەملىرىنىڭ بەزىلىرى ياخشى كۆرمىسىمۇ، ئەمما شۇ دەۋلەتنىڭ خەلقى مۇشۇ ئەردوغاننى ياخشى كۆرىدۇ. يەنى بۇ دەۋلەتلەرگە بارغان ۋاقتىدا، يەنى ئەردوغان دېسە ھەمەن شۇ نېمە، سۆيگۈسىنى ھەمەن كۆرسىتىشكە تىرىشىدۇ ئەمدى. ھەر خىل سۆز ۋە نېمە، ھەرىكەت بىلەن. شۇنىڭغا بۇ ئەردوغاننىڭكى مۇشۇ ئىسرائىل باش مىنىستىرىغا قارشى «One minute» دېگەن ۋاقتىدىن ئېتىبارەن ئەبەقى شان-شۆھرەتنى قازانغان ئادەم ئەمدى. خوش. غەرب دەۋلەتلەر ياخشى كۆرمەيدۇ. ئۇ باشقا. خىتايمۇ بەك ياخشى كۆرۈپ كەتمەيدۇ. چۈنكى ئۇ پەن تۈركىزم، پەن ئىسلامىزمنىڭ بېشى دەپ كۆرسىتىدۇ. ئۇ بولسا بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل ئىدېئولوگىيەسىنى تەمسىل قىلغان ئىككى مۇھىم چۈشەنچە دەپ ئويلايدۇ خىتايلار. خوش، يەنى خوش. پەن تۈركىزم، پەن ئىسلامىزم. ئۇنىڭ بېشى ئەردوغان بولسا، تەبىئىيكى، ئەردوغان بۇ يەردە گۇناھكار. يەنى تۈركىيە خىتاي شى جىنپىڭنى ئەڭ ئاز دېگەندە، مەن بىلىدىغان، يەنى ئەڭ ئاز دېگەندە تۆت-بەش قېتىم دەۋەت قىلدى. ۋە تۆت-بەش قېتىمدىمۇ كېلىدۇ دەپ تەييارلىقلارنى قىلدى. ئەمما بىر قېتىممۇ كەلمىدى. بۇ خىتاي-تۈركىيە مۇناسىۋىتى بىز ئويلىغاندىنمۇ بىراز مۇرەككەپ بولۇپ قالدى. شۇنىڭغا بۇ ئەردوغاننى خىتايلار بەك ياخشى كۆرمىسىمۇ، ئۇ جەنۇبىي شەرق ئاسىيا، جەنۇبىي ئاسىيا تەرەپتىكىلەر ياخشى كۆرىدۇ. مىسالغا، ئەردوغان بىر، نېمە دېسە دېسۇن، بىر كارىزماتىك بىر لىدەر بۇ. شۇنىڭغا بۇ نۇرغۇن لىدەرلەرمۇ بۇ خىل كارىزماتىك لىدەرنى ياخشى كۆرىدۇ. مىسالغا، دۈشمەن بولسىمۇ ياخشى كۆرىدۇچۇ، بەزى پسىخولوگىيە ئاشۇنداق. يەنى بۇ مېنىڭ دۈشمىنىم، ئەمما كارىزماتىك بىر لىدەر بولغاچقا دەپ. مىسالغا، پۇتىننىڭ ئەردوغاننى ھېلىقى ياخشى كۆرۈشى، تۈركىيەنى ياخشى كۆرمىسىمۇ، ئەردوغاننى ياخشى كۆرۈشى. مىسالغا، ترامپمۇ مۇشۇ ئەردوغاننى ماختاشلىرى. ھازىرغىچە ئەردوغانغا تېخى بىر يامانلىق، بىر نېمىلەرنى قىلىپ باقمىدى. كەلگۈسىدە بولامدۇ، بولمامدۇ، ئۇنى كۆرىمىز ئەمدى. خوش. ياۋروپادا ئۇنداق بولمىدى. شۇنىڭغا بۇ ئەردوغاننىڭ ئۆزىنىڭ شەخسىيەت جەھەتتىكى بۇ لىدەرلىك، يەنى كارىزماتىك لىدەرلىكمۇ بىر تەسىر كۈچىچۇ. خەقلەرنى تەسىر ئاستىغا ئالالايدىغان بىر كۈچ. ئۇنىڭدىن باشقا، ما كېيىنكى ۋەقە، يەنى سۈرىيەدە بولغان ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىشتە ھەم بۇ نېمىنىڭ ئارقىسىدا مۇشۇ تۈركىيە بار، ئەردوغان بار، ئەردوغان پىلانلىغان دەيدىغان نۇرغۇن گەپ بار. بۇ گەپلەر توغرا يالغان مەيلى، ئەمما ئەردوغاننىڭ مۇشۇ ئىشنى قىلالىغاندىن كېيىن، بۇ ناھايىتى چوڭ ئادەمكەن دەپ بولغان بىر ھۆرمەتمۇ بار. ھۆرمەت يالغۇزلا ياخشى كۆرگەچكىلا ئەمەس. بەزەن قورقۇش ۋە ئەنسىرەشتىنمۇ ھۆرمەت قىلىشقا مەجبۇر قالىسەن. خوش، خوش. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇنىڭ بىر ھۆرمىتى بار-دە. شۇنىڭغا ھازىرچە ئەمدى مۇشۇنداق، ئەمما جاھان ئۆزگىرىۋاتىدۇ. تۈركىيەمۇ بۇنىڭغا ئەگىشىپ ئۆزىنىڭ ئىقتىسادىنى جانلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ قورال ياراغ سانائىتىدە تۈركىيە خېلى بىر تىرىشىپ بىر سەۋىيەگە كەلدى. ئەمدى بۇ سانائەت بىلەن بىرلىكتە تېخنولوگىيەگە ئەھمىيەت بېرىش ۋە شۇنداقلا مائارىپ، شۇنداقلا ئىنسانلارنى يېتىشتۈرگەن تەقدىردە تۈركىيەمۇ بەيمەن دېگەن ئۇ جىق ئۆزگىرىش، جىق قالايمىقانلىقنىڭ ئارىسىدا بەلكى ئۈزۈپ چىقالايدۇ، يەنى قۇتۇلۇپ چىقالايدۇ دەپ ئويلايمەن. ئەمما ئەگەردە قىلالمىغان تەقدىردە نۇرغۇن دۆلەتلەردە بولغاندەك تۈركىيەنىڭ بېشىغىمۇ مۇشۇنداق مۇسىبەت ئەھۋاللارمۇ كېلىپ قېلىشى مۇمكىن ئەمدى. توغرا. خوش. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن 2 سائەتتىن ئارتۇق سىزنى رەسمىي قىينىدىم. ئاللا رازى بولسۇن، ھەر بىر سۆزلىرىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئىنشاللا. كۆرگۈچىلەرگە ھەممىسىگە سالاملار. بولدى. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. چىداپ، ناھايىتى ياخشى كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەلۋەتتە، ۋاقتىمىزنى شۇنچىلىك سىقساقمۇ، يەنە بىراز ئۇزۇن بولۇپ كەتتى. لېكىن ھەر بىرسى توختىلىشىمىز كېرەك بولغان بىر-بىرىدىن مۇھىم تېمىلار ناھايىتى ئىلمىي شەكىلدە چۈشەندۈرۈلدى. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سانىمىزدا باشقا تېمىلاردا سۆھبەتلىشىشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.